لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ لبيڪ لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك. الله الصلوة والسلام عليک يا نبي الله. قبلا اوهان پنهنجي تاريخ پيدائش. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي علي رسول الڪريم اما بعد اڄ اسان سنڌ جي مايه ناز عالم استاد العلماء مفتي عبدالرحيم صاحب سڪندري جن کان انٽرويو ڪري رهيا آهيون الهديٰ جي باري ۾ کانئن زندگي جي باري ۾ ۽ سندن ڪردار جي باري ۾ ۽ سندن ڪارگذارين جي باري ۾ انٽرويو هوندو ۽ اسان کانئن التماس ٿا ڪيون ته مهرباني فرمائي اسان کي پنهنجي زندگي جي باري ۾ ۽ جماعت اهل سنت جي باري ۾ ڪجهه ٻڌائڻ چاهين ۽ اهو اسان انٽرويو الهديٰ ۾ شايع ڪنداسون. اسان جو پهريون پهريون سوال آهي سائين قبلا سائين اوهان پنهنجي تاريخ پيدائش هنڌ کان آگاهه فرمايو. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقير عبدالرحيم سڪندري ولد حاجي محراب خان بن حاجي قادر داد بن مولا بخش فقير بن محراب فقير توهان جي خدمت ۾ عرض گذار آهي ته خانداني روايت مطابق اسان جو والد صاحب محترم کين الله تعالي خضري حياتي عطا فرمائي جيڪي پرائمري استاد هيا هاڻي رٽائر آهن انهن جو شروع کان وٺي ڪري پنهنجي اولاد جي لاء ۽ عزيزن قريبن جي لاء اهو ئي ڪردار رهيو آهي ته تقريبن هر خاندان جي فرد جي ڄمڻ جي تاريخ پنهنجي هٿن سان پاڻ لکندا ها. اسان جي گهر ۾ اڃا تائين اهو بڪ محفوظ موجود آهي جنهن ۾ خصوصاً والد صاحب پنهنجي جملي اولاد جون تاريخون پر هاڻي به جيڪڏهن اسان جيڪي سندن فرزند آهيون انهن جي اولاد جون تاريخون به سائين والد صاحب جن وٽ لکيل محفوظ آهن جنهن منجهان وثوق سان چئي سگهجي ٿو ۽ والد صاحب جن ٻڌائن ٿا ته اهي تاريخون مون تفصيل سان چڱي نموني سان لکيون آهن ان مطابق سائين والد صاحب جن جي لکيت مطابق رمضان المبارڪ جي ستاويهين تاريخ هئي سن 1365 هجري مطابق پهرين سيپٽمبر 1944 ڇنڇر جي صبح صادق جي ٽائيم تي پنجين بجي منهنجي ولادت جي لاء سائين والد صاحب جن ٻڌائيندا هئا ۽ منهنجي ولادت ڳوٺ کان ٻاهر هڪڙو تعلقي ميرواهه ۾ ڳوٺ آهي جنهن جو نالو آهي کرڙي اتي منهنجي ولادت ٿي. ان جو سبب اهو هيو ته اسان جو مرحوم ڏاڏو سائين حاجي قادر داد رحمة الله عليه جيڪو ڏاڍو عابد زاهد شخص هو جنهن زندگي ۾ پنج حج ڪيا ها ۽ جنهن جي ساري زندگي ۾ نه ڪڏهن نماز قضا ٿي نه تهجد قضا ٿيو نه اشراق قضا ٿيو. اهي ڪنهن سانگي سان مولا بشر ڳوٺ منجهان جيڪو موجوده اسان جو ڳوٺ آ ڪجهه وقت جي لاء لڏو کڻي اتي کرڙيء ۾ وڃي ويٺا هئا ۽ اتي هڪڙو سندن دوست هو حاجي محمد ابراهيم ڦل انهي جي زمين آباد ڪندا هئا. اسان کي پنهنجي ذاتي زمين اتي پنهنجي ڳوٺ ۾ هئي اها پاڻي گهٽ هجڻ جي ڪري گهٽ آباد ٿيندي هئي. اسان جو ڏاڏو سائين مالدار ماڻهو هو. اهو مال جي سانگي سان ته جيئن مال جو گاهه به ٿي پوندو، زمين جو فصل به ٿي پوندو. انهي ٽم زماني ۾ ڏاڏو سائين لڏو کڻي اتي کرڙي ۾ اسان جي ذات وارن جو ڳوٺ هو، سيباڻو خان شر هن جو نالو هو، انهن جي گهرن جي ڀر ۾ پنهنجو ڳوٺ ٺاهي ويٺا، جتي منهنجي ولادت ٿي. انهي زماني ۾ سائين اسان جا والد صاحب الله سائين انهن کي خضري حياتي عطا فرمائي، ٽالپر وڏا ۾ پرائمري استاد هوندا ها، جيڪي صبح جو ٽالپرين ويندا ها، وري شام جو ٽالپرن کان واپس پنهنجي گهر ايندا ها. جيڪڏهن منهنجي ولادت تعلقي ميرواهه ۾ انهيء ڳوٺ ۾ جو ڳوٺ کرڙي جي ڀر ۾ سيباڻي خان شھر جو ڳوٺ هو، اتي ٿي هئي. سن توهان کي مان ٻڌايو ستاويهين رمضان مبارڪ 1365، پهرين هجري 1944، ڇنڇر جي ڏينهن صبح جو ٿي هئي. سائين قبلا مهرباني. خانداني پس منظر تي روشني وجهو قبلا. ها اسان جو خاندان خانداني لحاظ سان ته بلوچ خاندان آهي، قوم اسان جي شر آ. ليڪن اهو شرن جو قبيلو جتوئي خاندان سان تعلق رکي ٿو. اسان جي بلوچي خاندان ۾ ٻڌايو وڃي ٿو ته اسان جا شر قوم جا مٿي جيڪي وڏا هئا اهي پاڻ ۾ ٽي چار ڀائر ها منهنجي معلوم مطابق شر ۽ ٻيو ڪوش، ٽيون تڙت ۽ چوٿون بلو، اهي سڀ پاڻ ۾ ڀائر ها. پوء بلي جي اولاد بلا سڏيا ويا، تڙتن جي اولاد تڙت سڏجن ٿا، شر جي اولاد شر سڏجي ٿي. شر لفظ بلوچي زبان ۾ سهڻي کي چوندا آهن. ٻروچڪي زبان جيڪا آهي، شر جي معنيٰ آهي بغير شد جي شين کي زبر، ري کي جزم، ان کي بلوچي زبان ۾ سهڻو يا خوبصورت چوندا آهن. ته اسان جو خاندان انهي بلوچن جي خاندان سان تعلق رکي ٿو. جتوئين جي اها هڪڙي شاخ آهي. اسان جو خاندان پراڻي زماني کان وٺي ڪري تعلقي ميرواهه ۾ ضلعي خيرپور ۾ مير جي رياست ۾ آباد هو. اصل اسان جا وڏا بلوچستان ۾ ڀاڳناڙي کان مٿي شوري جي علائقي ۾ رهندا هئا. اتي بڙڌين سان شرن جو ڪنهن ڳالهه تي تڪرار ٿي پيو هو، جنهن ۾ برڌين جا ڪجهه ماڻهو مارجي پيا. ان جي پلاند ۾ اسان جي قوم جا تمام گهڻا ماڻهو شهيد ٿي ويا. پوء اتهون اسان جا نوجوان ۽ ڪي عورتون پنهنجا سر بچائي مير علي مراد خان ٽالپر جي زماني ۾ خيرپور رياست ۾ اچي آباد ٿيا. ان زماني ۾ علي مراد خان ٽالپر والي خيرپور رياست هيو ۽ اسان جا جيڪي خاندان جا چڱا ماڻهو هئا اهي اتي اچي آباد ٿيا. نوجوان هئا غير شادي شده هئا. پوء اتي انهي مير صاحب جي رياست ۾ وڌا وڌيا وڏا ٿيا. انهن منجهان نالي وارا تقريباً ٽي يا چار ماڻهو هئا جيڪي منهنجي معلومات ۾ هن. هڪڙو هو قائم خان هن جو نالو هو جنهن جي پٺيان اڄڪلهه اسان جي برادر ۾ قائماڻي قبيلو هلي ٿو. ٻيو نمبر ان جو ڀاء هو سهراب خان جنهن جي پٺيان سهراباڻي قبيلو هلي ٿو. فقير عبدالرحيم جو تعلق انهي سهراباڻي قبيلي جي شاخ سان آهي. ۽ ٻيو انهن جو ٽيون ڀاء هو صالح. انهي صالح جي پٺيان قبيلو صالحاڻي سڏجي ٿو. فقير عبدالرحيم جو ناناڻو خاندان صالحاڻين منجهئون آهي. ڏاڏنگ اسان جو سهراباڻي آهي، ناناڻو خاندان اسان جو صالحاڻي آهي. پوء انهي سهراب ۽ صالح ۽ قائم منجهان تمام گهڻو خاندان وڌيو جيڪو هاڻي سون هزارن کان چڙهي تمام مٿي آهي جيڪو خيرپور رياست ۾ آهي. تقريباً اسان جي خاندان ۾ مير صاحب جي رياست ۾ اچڻ کان بعد ۾ فارسي علم گهڻو مروج هو. ان جو وجهه اهو هيو ته اسان جي مير صاحب جي رياست ۾ جيڪا دفتري ٻولي هوندي هئي اها فارسي زبان هوندي هئي. انهي فارسي زبان ۾ دفتر جا تمام ڪاروبار ڪيا ويندا ها. پوء انهي جي ڪري ماڻهو جيڪڏهن پڙهندا ها ته به فارسي پڙهندا ها، جي گهڻو ڪري ڳالهائيندا ها ته به فارسي ڳالهائيندا ها. اسان جي وڏن جي مٿي کان پراڻي زماني کان زبان چونڪ فارسي هئي. بلوچي ۽ فارسي تقريباً ملندڙ جلندڙ ٻوليون هونديون آهن. پوء انهي جي ڪري اسان جي خاندان ۾ پوڙها پوڙها ڪافي ماڻهو اهڙا ها جيڪي فارسي ڄاڻندا ها، فارسي ڳالهائيندا ها، فارسي لکندا ها. منهنجو پڙنانو ناني مرحوم قادرداد جو والد صاحب جنهن جو نالو هو غلام قادر اهو تمام فارسي دان ماهر ماڻهو هو، قابل هو. مان پنهنجي اکين سان يوسف زليخا جو ڪتاب سندس گهر ۾ ڏٺو هيو جنهن تي سندس هٿ اکر ۽ ڪجهه ڪي نوٽ فارسي ۾ لڳل هئا. ناني مرحوم غلام قادر جي هٿن اکرن کي مان ڏسي حيران ٿي ويس ته اڄوڪي هن موجوده دور ۾ به اهڙا ڪنهن جا خوشخط اکر ڪونهن جهڙا ان مرحوم جا هئا. جنهن منجهان ثابت هو ته هنن وٽ علم هو. اسان جي خاندان ۾ به ٿوري گهڻي فارسي ڄاڻندا ها. ته اسان جي خاندان جو پس منظر ته اهو ته تقريباً هو ٻاهر کان ڏتڙجي آيا ها، مال تي گذر ڪندا ها ۽ ان کان علاوه پوء آهستي آهستي مير صاحب جي رياست ۾ سڀ ڪنهن ٻني جا ٻارا ٿورا ٽڪرا ٽڪرا ورتا، ڪن ٻنيون آباد ڪيون، ڪن مال تي گذر ڪيو. تعليمي لحاظ سان به ان زماني ۾ جيڪا مروج تعليم هئي اها ٿوري گهڻي اسان جي خاندان ۾ هئي. اهو اسان جي خاندان جو خانداني پس منظر آهي. سائين مهرباني. ٻيو سوال آ سائين قبلا تان ته توهان جو خاندان خانقاه راشديه جي بزرگن سان ڪڏهن وابسته ٿيو ۽ مريدي جي شرف سان مشرف ٿيو مهرباني ڪري تفصيل سان روشني وجهندا. الحمدلله مٿي ته ڪجهه نٿو چئي سگهجي ته اسان جا وڏا ڪنهن جا مريد ها ۽ ڪنهن سان هنن جي وابستگي هئي پر مير صاحب جي رياست ۾ اچڻ کان بعد ۾ جڏهن ته مان ٻڌائي چڪو آهيان ته اسان جو تعلق سهراب خاندان جي خاندان سان، سهراباڻي خاندان سان آهي. اسان جو وڏو سهراب هو. انهي سهراب خان جي فرزندن منجهان هڪڙو فرزند محراب فقير نالي هيو، جنهن جي خاندان منجهئون هي فقير آهي. عبدالرحيم ولد محراب خان ولد حاجي قادر داد ولد مولا بخش ولد محراب فقير. ان محراب فقير جي لاء اسان جي خاندان ۾ اها روايت آهي ته تقريباً 15 16 سالن جي ڄمار جو هيو، نوجوان هو، پنهنجو مال ٻڪرين وغيره جو ڇوڙي صبح جو جهنگ ۾ ويو ۽ شام جو M. Ali Production. موٽي آيو ته انهن ٻڪرين منجهان هڪڙي ٻڪري اتفاق سان غائب هئي. پوء يا ته اها ڪنهن بگهڙ ۽ جانور جي ور چڙهي وئي يا ڪنهن ٻئي ڌڻ سان گڏجي وئي. شام جو واپس اچڻ کان بعد ۾ ان جي والدين، والد صاحب ۽ هن جي ماء هن کي سرزنش ڪئي ته تو هي ٻڪري ڪاڏي گم ڪري ڇڏي. هو نوجوان جذباتي هو. صبح جو ڪاوڙجي والدين کي ٻڌائڻ کان سوا رخ رکي ائين پنهنجي ڳوٺ کان اتر طرف نڪري هليو ويو. قدرت منهنجي الله سائين جي اتفاق اهڙو ٿيو جو انهي ڳوٺ کان جتي اسان جو ڏاڏو سائين مرحوم رهندو هو، انهي کان اتر طرف ڳوٺ اڃا تائين آهي، تلي بهڻن جي سڏبي آ. ڪيريا به اتي ويٺا آهن، بهڻ فقير به ويٺا آهن، جيڪي خانداني طرح خاندان راشديه سان انهن جو پيري مريد جو تعلق هو. حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه جي درگاهه جا مريد ها. انهي زماني ۾ انهي دور جو سجاده نشين حضرت پير سائين علي گوهر شاهه رحمة الله عليه جنهن کي جماعت پير سائين بنگلي ڌڻي رحمة الله عليه چوندي آ. اهي اصغر سائين معروف المعروف اصغر سائين اهي اتي فقيرن بهڻن يا ڪيرن فقيرن جي دعوت تي تشريف فرما هئا. ڏاڏو محراب فقير سائين رحمة الله عليه جيڪو ڪاوڙ ۾ نڪري ائين منهن ڪري ويو هو ان جو اتي ماڻهن جو انبوهه ۽ ڪٽڪ ڏٺو ته پڇا ڪيائين ته هي ڇو ماڻهو ايترا گڏ ٿيا آهن؟ انهن کي ٻڌايو ويو ته هي حضرت پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي درگاهه جو سجاده نشين پير علي گوهر شاهه هتڙي منزل انداز آهي، هي ان جا مريد هن جي زيارت ۽ فيض وٺڻ جي لاء گڏ ٿيا آهن. محراب فقير جيڪو نوجوان هو ۽ هن ۾ الله تبارڪ و تعاليٰ مڻيا ۽ حڪمتون رکيون هيون، سبب اهو بنيو ته ڪاوڙجي ماٽر نه نڪتو پر الله جي وليء جي ور چڙهيو. ۽ انهي جماعت ۾ ان جماعت وارن سان گڏجي پير صاحب جي زيارت جو جي خواهش ڏيکاريائين. پير صاحب جن پنهنجي ٽائيم تي جڏهن جو زيارت ڪرائي ته ان پهرين زيارت ڪرڻ سان محراب فقير رحمة الله تعالٰي عليه حضرت پير سائين اصغر بادشاهه پير سائين بنگڙي ڌڻي رحمة الله عليه جي اکين جو شڪار ٿي ويو ۽ هميشه هميشه جي لاء انهي درگاهه سان وابسته ٿي ويو. انهي دعوت تي اعلان ٿيو ته جيڪي نوئي فقير هجن يعني نوان مريد ٿيڻ چاهين ٿا انهن کي وٺي اچو ته انهن کي ذڪر ڏنو وڃي يعني سلسلي ۾ انهن کي داخل ڪيو وڃي. پوء محراب فقير جي به خوش قسمتي هئي انهن نون فقيرن سان حضرت پير سائين بنگڙي ڌڻي رحمة الله عليه پير سائين اصغر بادشاهه رحمة الله عليه کان ذڪر ورتائين. پاڻ وڏا فياض صاحب فيض ها فقير ۾ مڻيا هئي. فقير صاحب کي پير سائين جن ڏٺو. ته هي نوجوان آ ۽ هي حڪمتن مڻيادار ڇوڪرو آ. پاڻ کيس خوش طبعي مان فرمايائون ته فقير توکي اسين مريد ڪنداسون پر هڪڙو اسان جو شرط آهي. اصل ۾ شرط اهو هيو ته محراب فقير کي بلوچي رسم سان وڏا وار رکيل ها. جيڪي تمام وڏا ڊگها جيئن عورتن جا وار هوندا آهن. بلوچ ماڻهو اهي وار پوئتي ورائي پٽڪي هيٺان رکي ڇڏيندا آهن ۽ وارن جي حفاظت بلوچ تمام گهڻي کان گهڻي انهي زماني ۾ ڪندا ها. محراب فقير کي اهو اشارو هو ته تنهنجا وار اهي ڪٽي شرعي بنايا ويندا ۽ ڪن تي يا ڪلهي تي تنهنجا وار ڪيا ويندا ۽ توکي قادري سلسلي ۾ داخل ڪيو ويندو. جيڪڏهن اها تون ڳالهه قبول ڪرين ته اسين توکي مريد بنائينداسون. محراب فقير رحمة الله عليه کي پنهنجي مرشد سان محبت عقيدت پيدا ٿي چڪي هئي. هن عرض ڪيو ته قبلا سائين هي ته وار آهن پر جي سر جو نذرانو گهرندو ته اهو به ڏيڻ جي لاء تيار آهيان. پير صاحب جن پنهنجي شفقت سان قينچي گهرائي، پنهنجي هٿن مبارڪن سان محراب فقير جا پٺيان وار ڪٽيا. وار ڪٽي باقي صفائي جي لاء ٻين فقيرن کي فرمايائون. فقيرن محراب فقير جا وار سڌا ڪيا. ان کان پوء فقير صاحب پير سائين جي جماعت ۾ شامل ٿي چڪو. ان کان بعد جيئن جو سفر هو ته سفر ۾ يڪو دعوتن ۾ گڏ رهيو. ٻن ٽن چئن دعوتن کان بعد ۾ پير صاحب جن جيئن جو درگاهه شريف تي پهتا ته انهي وچ ۾ محراب فقير کي اٺ ڏهه 15 ڏينهن گذري چڪا ها. پٺيان والدين کي ڪا به خبر ڪانه هئي ته اسان جو نوجوان ڪيڏانهن ويو آهي. هو روئي پٽي ويهي رهيا ته خبر ناهي نوجوان جذبات ۾ الي ڪنهن کوهه ۾ ٽپو ڏنو يا خودڪشي ڪئي ڪا خبر ڪانه پئي پئي. هي 15 16 ڏهاڙا درگاهه تي پنهنجي مرشد جي صحبت ۾ ذڪر فڪر ۽ عبادت ۾ مشغول رهيو. هڪڙي ڏهاڙي فجر جي نماز کان بعد ۾ حضرت پير سائين علي گوهر شاهه پير سائين بنگلي ڌڻي رحمة الله عليه فقير صاحب کي پاڻ جي ڀر ۾ ويهاري سڏي ارشاد فرمايو، اها سندن هڪڙي ڪرامت هئي. پاڻ فرمايائون ته محراب فقير! توهان جا والدين توهان جي جدائي ۾ ڏاڍا پريشان هن، تنهن جي ڪري توهان کي اسان حڪم ڪيون ٿا ته توهان درگاهه شريف کان پنهنجي والدين ڏي وڃو، انهن کي منهن به ڏيکاري اچو، هن کان دعائون به وٺي اچو ۽ پوء توهان اسان جي وري درگاهه تي ڀلي پنهنجي مرضي سان موٽي اچجو. فقير صاحب وڃڻ ته ڪونه پئي چاهيو، پر مرشد ڪريم جي حڪم کان بعد ۾ پاڻ درگاهه شريف کان مرشد کان اجازت وٺي پنهنجي والدين وٽ جيئن جو آيا ته والدين کي هڪڙي طرف تمام گهڻي خوشي ٿي جيڪو 15 16 ڏينهن کان نوجوان غائب ٿيل موٽي آيو ته هنن جي گهر هڪڙو عيد جو سما هو پر جڏهن فقير جا وار ڪٽيل ڏٺائون ته ان تي وري هنن کي ايترو افسوس ٿيو جيئن ڪنهن جي گهر ۾ ڪو ماتم هجي. اسان جو مرحوم ڏاڏو سائين حاجي قادرداد رحمة الله عليه پنهنجي ڏاڏي کان اها روايت ڪندو هو يعني مهرا فقير کان ته ڏاڏو سائين چوندا هئا ته هڪڙي پاسي منهنجي پيء ۽ ماء کي منهنجي اچڻ جي خوشي هئي ته ٻئي طرف وري منهنجي وارن جي ڪٽجڻ جي ڪري ٻه ويلا هنن دانگي ڪانه چاڙهي يعني ماني نه پچايائون ڏک ۾ ته هي وار ڇو ڪٽائي آيو آ. پر پوء جڏهن هنن کي فقير مطمئن ڪري ٻڌايو ته مان هڪڙي الله جي وليء جي هٿ تي بيعت ڪئي آ ۽ انهن پنهنجي هٿن سان هي منهنجا وار ڪٽيا آهن ته پوء هو ان تي مطمئن ٿيا، خوش ٿيا ۽ کيس دعائون ڏنيون. انهي کان وٺي ڪري الحمدلله اڄ تائين اسان جو خاندان يعني محراب فقير جي اولاد جيڪا به آهي اها درگاهه شريف سان وابسته آهي، مريد آهن. اڳتي به الله تعاليٰ کان دعا آهي ته خدا تعاليٰ اسان کي انهي درگاهه عرش اشتباه سان وابسته رکي پر ان سان گڏ اها به دعا آهي ته خدا تعاليٰ اسان جي خاندان کي پوئرن کي به اها دربار هميشه هميشه نصيب فرمائي. مهرباني سائين. قبلا پنجون سوال آهي ته توهان جي زندگي تي ڪهڙن اساتذه ڪرام جي شخصيت جو گهرو اثر ٿيو ۽ ڪهڙن اساتذه ڪرام وٽ توهان تعليم حاصل ڪئي برائي مهرباني انهن جي باري ۾ اسان کي ڪجهه ٻڌائيندا. الحمدلله اسان جا سڀئي استاد فيض وارا ها جنهن زماني ۾ اسان پنهنجي تعليم جي ابتدا ڪئي هئي خصوصاً ديني تعليم جي اهي اسان جا سڀئي استاد فيض وارا هئا پر مان ان کان اڳ ۾ پنهنجي ابتدائي تعليم جي پس منظر کان توهان کي ٿورڙو آگاهه ڪرڻ چاهيان ٿو ته مان پنهنجي ڳوٺ ۾ پرائمري تعليم شروع ڪئي هئي يعني مولا بخشر جي ڳوٺ ۾ اسان جي ڳوٺ جو اسڪول جيڪو مولا بخشر ۾ مولا بخشر جي نالي سان ئي مشهور آ سو 1946 ۾ قائم ٿيل آ يعني پاڪستان جي ٺهڻ کان به هڪڙو سال اڳ ۾ تمام قديمي اسڪول هو. انهي زماني ۾ اسان جي تر ۾ اوسي پاسي جيترا به قومون ۽ ڳوٺ ها مثلاً بيگي واء جو ڳوٺ حاجي شير خان ڪٻر جو يا باگو ڍورو حاجي واحد بخش خان ڪٻر جو ڳوٺ ان کان علاوه اسان جي پاڙي ۾ جلباڻين جو ڳوٺ هو الهه ورايو خان جلباڻي يا هن پاسي مبارڪ خان جو ڳوٺ هو يا خاصخيلين جو ڳوٺ آهي مٽ يا رند فقير ويٺا آهن ان سڀني سڄي علائقي ۾ صرف اسان جو ئي هڪڙو اسڪول هوندو هو جٿي سڀئي انهي علائقي جا شاگرد تعليم حاصل ڪندا ها. مون کي پنهنجي ابتدائي تعليم جي زماني ۾ يادگيرو آهي ته جڏهن اسان اسڪول ۾ داخل ٿيا هئاسون انهي زماني ۾ به تمام وڏو اسڪول هوندو هو ايتري قدر جو اسڪول جون لانڍيون ۽ جايون ته پوريون ڪونه پونديون هيون پوء اسڪول جي ٻاهران وڻ هوندا ها سرينهن جا يا ٽاري جا يا نمن جا ۽ ٻيرن جا انهي جي هيٺان به ٻه ٽي ٻه ٽي ڪلاس هلندا ها جنهن زماني ۾ مان اسڪول ۾ داخل ٿيو آهيان. جيئن ته مان توهان کي ٻڌائي چڪو آهيان ته اسڪول اسان جو 1946 کان قائم هو ۽ منهنجي 44 ۾ ولادت آهي. مان سمجهان ٿو تقريباً پنجن سالن کان بعد ۾ مان اسڪول ۾ داخل ٿيو آهيان. 45، 46، 47، 48 تقريباً 48، 49 ۾ مون کي يادگيرو جيڪو اچي ٿو ته مان پرائمري اسڪول ۾ داخلا ورتي. ان ٽائيم تي اسان جا استاد جيڪي اتي پڙهائيندا ها ان ۾ مشهور استاد هو، تمام محنتي استاد هو، استاد حاجي لال بخش خاصخيلي اسان جي پاڙي جو هو، تمام محنتي استاد هو ۽ جيئن استاد هوندا آهن تيئن استاد هو. مون کي ياد آهي ته جڏهن پهرين ڏهاڙي مون کي اسڪول ۾ زوري وٺي آيا، منهنجو چاچو مرحوم حاجي ڪريم بخش جيڪو تازو هاڻي وصال ڪري ويو آهي الله ان کي جنت نصيب فرمائي، اهو مون کي ڪلهي تي زبردستي کڻي والد صاحب جي حڪم سان اسڪول ۾ داخل ڪرايائين. والد صاحب چونڪ انهيء زماني ۾ ٻين اسڪول ۾ ٻاهر پڙهائيندا ها. پنهنجي ڳوٺ واري اسڪول ۾ ڪونه ها، منهنجي چاچي جي ڊيوٽي لڳايون ته هن کي اسڪول ضرور داخل ڪرائجان. گهر کان اسڪول تائين ته آئون دانهون رڙيون ڪندو پهتس چاچي جي ڪلهي تي، پر جڏهن مان استاد وٽ پهتس ته استاد لال بخش کي الله سائين جنت نصيب ڪري، ان مون کي شفقت ۽ پيار سان پنهنجي ڀر ۾ ويهاري اهڙي ته ڳراٽڙي پاتي ۽ مون کي چيائين بابا تون هن اسڪول سڄي جو مانيٽر آن. سڀاڻي سوير تون اچي مون کي ٻڌائجان ته ڪهڙو ڇوڪرو دير سان ٿو اچي، گهنٽي به تون وڄائجان، هي ڪلاس جي چاٻي به توکي ٿو ڏيان، ڪمرا تون اچي کولجان، صفائي جو به آرڊر تون ڪرائجان. اهڙي پيار ۽ شفقت سان مون کي استاد پنهنجي ڀر ۾ ويهاري نصيحتون هدايتون ڪيون جو ٻئي ڏهاڙي سڄي اسڪول جي شاگردن کان پهرين پهرين اسڪول ۾ اچڻ وارو مان هوس. ۽ پوء ان کان بعد ۾ ان استاد جي شفقتن سان پوء مان پنهنجي پٽي پڙهي تياري ڪئي ان کان پوء پهريون ٻيو ٽيون چوٿون درجو منهنجا ٻيا به استاد هئا اسان جي ڳوٺ جي ڀر ۾ استاد مرحوم غلام علي عرف استاد دادلو نالو هوس اهو تمام محنتي استاد هو منهنجو چاچو استاد جمال الدين منهنجو استاد آ اهو به تمام محنتي استاد هو ان کان پوء ڪجهه ٽائيم وري والد صاحب قبلا اسان جا اهي به اسڪول ۾ استاد ٿي آيا انهن به مان انهن به مون کي پڙهايو ٻيو اسان جو استاد هوندو هو، شيخ قوم جو هو، گمبٽ جو هو، ٿوري ٽائيم لاء اچي رهيو هو، استاد رب ڏنو هن جو نالو هو، اهو تمام محنتي استاد هو ۽ سڀئي استاد اخلاق وارا ها. ٻيو اسان جو استاد هو استاد مير محمد اسان جي قوم جو هو، تمام سٺو استاد هو، شريف انسان هو. اهي سڀ منهنجا ابتدائي پرائمري جا استاد هئا. 1954 ۾ مون کي ياد آ ته مان پرائمري تعليم پوري ڪئي آ. 55 ۾ مان انگريزي جو پهريون درجو يعني ڇهين جماعت پڙهي آ. ان کان پوء ستين جماعت جو امتحان ڏيارڻ کان اڳ ۾ منهنجي والد صاحب جن مون کي مدرسي ۾ ويهاريو ته توهان مدرسي جي تعليم حاصل ڪيو. والد صاحب جن ڪنهن مولوي صاحب کان هڪڙي حديث پاڪ ٻڌي هئي، جنهن حديث پاڪ جو مفهوم اهو آ مشهور حديث آهي ته جيڪو شخص پنهنجي اولاد کي دين اسلام قرآن ڪريم جي خصوصاً تعليم ڏياريندو ان جي والدين کي قيامت جي ڏهاڙي الله تعاليٰ هڪڙو نوراني تاج پارائيندو جنهن جي روشني سج چنڊ کان وڌيڪ هوندي. انهي کان متاثر ٿي ڪري اسان جي والد صاحب جن اسان کي انگريزي تعليم پڙهائڻ کان اڳتي کان روڪي مدرسي طرف روانو ڪيو. الحمدلله اسان کي خدا تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو دين جي تعليم سان نوازيو والد صاحب جي دعا ٿي. سڀ کان پهريان پهريان قرآن ڪريم جي تعليم اسان پنهنجي ڳوٺ ۾ ابتدائي طرح شروع ڪئي هئي. ديري غازي خان کان اسان جو استاد ايندو هو جنهن کي اتي خصوصي طرح اسان جي تعليم جي لاء والد صاحب رهايو هو. اڃا تائين اهو حيات آهي ڪڏهن ڪڏهن ايندو آهي هن جو نالو استاد قادر بخش هو ۽ هن کي غلام قادر به چوندا آهن. اهو استاد قادر بخش تازو مون کي ٻن سالن کان وٺي ڪري هڪڙو دفعو ڏهرڪي ۾ مليو هو اتي ڪنهن مسجد ۾ پيش امام آهي. اڃا هن جي صحت نظر وغيره صحيح آ. ان کان بعد ۾ قرآن شريف جو پهريون ۽ ٻيو سيپارو استاد مون کي ياد ڪرايو هو، جيڪو مان انهي زماني ۾ پڙهيو هوس استاد وٽ. ڇو ته ڏاڏي سائين اسان جي جو خيال اهو هيو ته توهان حافظ ٿيو ان کان بعد عالم ٿيو. پر الله تعاليٰ کي جيئن منظور هو مان حافظ ٿي ڪونه سگهيس. ان کان بعد ۾ جامعه راشديه ۾ درگاهه شريف تي اسان جي داخلا ٿي وئي. ۽ اتي داخلا جنهن زماني ۾ ٿي انهي زماني ۾ سڀئي اسان جا ناميارا استاد ها خصوصاً حضرت مفتي اعظم پاڪستان حضرت علامه مولانا مفتي محمد صاحبداد صاحب رحمة الله تعالٰي عليه جيڪي پاڪستان ٺهڻ کان بعد ۾ جمعيت علماء پاڪستان جا پهريان پهريان ناظم اعليٰ هئا ۽ جماعت اهل سنت جون فتوائون سندن نير نگراني ۾ شايع ٿينديون هيون ۽ مفتي اعظم پاڪستان جو کين لقب هو. تمام وڏا جيد عالم ان سان گڏ متقي ۽ پرهيزگار هئا. ان کان بعد مدرسي جو مهتمم حضرت علامه سائين مولانا محمد صالح مرحوم رحمة الله عليه، ٽيون نمبر اسان جا استاد اعليٰ حضرت رحمة الله عليه جن جا ڏوهٽا حضرت علامه شيخ الحديث مفتي تقدس علي خان صاحب رحمة الله تعالٰي عليه اهي وڏا جيد عالم هئا ۽ ٻيو شيخ المعقول والمنقول حضرت علامه سيد حسين مام اختر جيڪي پشاور جا سيد پٺاڻ هئا، اهي به اسان جا استاد هئا. ان کان علاوه اسان جا ابتدائي ڪتابن جا استاد حضرت علامه الحاج سائين عبدالصمد ميتلا قوم جا هئا، لاڙڪاڻي جا رهاڪو هئا. اهي جامعه راشديه ۾ پڙهائيندا هئا، جن اسان کي ابتدائي ڪتاب ارشاد الصرف کان وٺي ڪري هدايت النحو تائين اسان کي انهن پڙهايا. ان کان پوء اسان جو استاد مٿين ڪتابن جو مٿين سلسلي ۾ حضرت استاد مولانا ڪريم بخش صاحب رحمة الله تعالٰي عليه هئا، جيڪي تمام بهترين اعليٰ درجي جا مدرس ها. سندن پڙهائي عجيب هوندي هئي. جڏهن به ڪو سبق پاڻ پڙهائيندا ها ته اڳ ۾ انهي سڄي سبق جي مٿان مختصر لفظن ۾ روشني وجهي ويندا ها. اها روشني اهڙي ته سليس انداز ۾ هوندي هئي جو بس صرف اسان ته مطالعو ته ڪري ايندا هئاسون پر استاد سائين جي انهي مختصر تقرير کان بعد ۾ صرف ترجمو ڪندا ويندا هئا ته اسان کي سڄو درس ياد ٿي ويندو هو. اهڙي طرح سان اسان جا جيڪي به استاد هيا سڀ فياض ها، فيض وارا ها. آئون ڪهڙي جي لاء چوان ته آئون ڪهڙي کان وڌيڪ متاثر هوس، آئون پنهنجي سڀني استادن کان وڌيڪ متاثر هوس، سڀني جون دعائون اسان سان شامل حال هيون پر خصوصي جيڪو اسان جي مٿان شفقت وارو هٿ يا مهرباني واري نگاهه هئي سا حضرت مفتي اعظم پاڪستان حضرت علامه مفتي محمد صاحبداد صاحب رحمة الله عليه جي هئي. استاد مولوي محمد صالح سائين رحمة الله عليه ته شفقتن ۽ عنايتن جو گهر هو. ان جو هر هڪ شاگرد سان هڪ جهڙو سلوڪ هوندو هو. سڀ ڪو شاگرد ائين محسوس ڪندو هو ته شايد استاد سائين مون کي گهڻو ڀائيندا آهن. اها سندن هڪڙي عالمگير شفقت هئي، سڀني شاگردن جي مٿان سندن نگاهه اهڙي هوندي هئي. اسان جا سڀئي استاد فيض وارا ها. الحمدلله جامعه راشديه ۾ ابتدا کان وٺي ڪري دور حديث تائين تمام علوم و فنون وغيره مون کي الله تعاليٰ اتي نصيب فرمايا ۽ اتي ئي فقير جي دستار بندي ٿي. مهرباني سائين. قبلا توهان ديني خدمتون ڪٿان ۽ ڪڏهن کان شروع ڪيون ان جي باري ۾ ٿورڙو تفصيل سان ٻڌائيندا. دين جي خدمت اسان ڪهڙي ڪئي آ يا ڪهڙي ڪري سگهون ٿا. دين اسان کي سڀ ڪجهه ڏنو آ اسان دين کي ڪجهه ڪونه ڏنو آ پر واما بنعمت ربک فحدث توهان سوال ڪيو آ مان الله تعالي جي تحديث نعمت جي خاطر عرض ڪيان ٿو ته دين جي غلامي جي لاء الله تعالي جل جلاله من والوه مون کي توفيق نصيب فرمائي جيئن جو اسين فارغ التحصيل ٿياسون 1966 ۾ درگاهه شريف تان ته ان کان وٺي ڪري اڄ تائين خدا تبارڪ و تعالي مختصر جيڪا خدمت ورتي آهي سا خدمت ڪيون پيا ته جامعه راشدي ۾ فارغ ٿيڻ کان بعد ۾ منهنجو ارادو، والد صاحب جو ارادو ۽ ڏاڏي سائين جو ارادو اهو هيو ته پنهنجي ڳوٺ ۾ ڪو مدرسو ڇوٽي پئماني تي پنهنجي حال سارو کولي اتي ڪم ڪنداسون. ڇو ته اسان جي علائقي ۾ ڪم جي ضرورت گهڻي هئي. والد صاحب جن ۽ ڏاڏي سائين جي نيت به اها هئي. مون کي به پاڻ کي شوق اهو ئي هيو ته جيڪر آئون پنهنجي ڳوٺ ۾ ويهي دين جي خدمت ڪيان. ليڪن جو ڪجهه الله تعاليٰ کي منظور هوندو آ، اهو ئي ٿيندو آ. شاهپور چاڪر جي هيء مسجد غوثيه، جتي اڄڪلهه هي فقير خدمت ڪري رهيو آ، اها نئين نئين آباد ٿي هئي. جنهن علائقي، ايريا، ۾ اها مسجد آهي، انهي کي نئين ڪالوني سڏبو آ. اها نئين ڪالوني دراصل شهر جي اڀرندي حصي ۾ زرعي زمين پيل هئي. انهي زرعي زمين کي فقير علي بخش مرحوم ڏاهري قوم جو هو، جيڪو درگاهه شريف جو مريد هو، ان اها زمين خريد ڪئي. ان سان گڏ هن جا ٻانهن ٻيلي حاجي سليمان ڪاٺياواڙي، ڊاڪٽر طفيل احمد صاحب پنجابي، اهي هن سان گڏ شريڪ ها، جن اها زمين خريد ڪري ۽ ان جي ڪالوني منظور ڪرائي دڪان ۽ پلاٽ وغيره ٺاهيا. انهن ۾ مسجد شريف جو پلاٽ هڪڙو رکيو ويو هيو، جيڪا هنن ابتدائي طرح مسجد بنائي. انهي مسجد شريف جون ابتدائي ديواريون ڪجهه مٿي کڄي آيون. پوء درگاهه شريف جو ئي مريد ۽ درگاهه شريف جو شاگرد مولوي حبيب الله نالي ذات جو ڪلر هو، جيڪو انڊيا جو رهاڪو پوڪرن جي علائقي جو رهاڪو هو، ان کي درگاهه شريف تان فقير علي بخش وٺي اچي هتي رهايو. مولانا صاحب جن تمام سٺو ماڻهو هيو، پر طبيعت جو تيز مزاج هو. ڇهه مهينا به رهي ڪونه سگهيو. مسجد جي متولي فقير علي بخش ڏاهري سان هن جي اڻبڻت ٿي پئي، جنهن جي ڪري فقير صاحب کي هو ڇڏي اتان هليو ويو. مسجد غير آباد رهي. نئين مسجد هئي، آبادي اڃا شهر ۾ به ڪالوني ۾ ايتري ڪانه ٿي هئي ۽ ماڻهن جو توجهه به گهٽ هو، ڇو ته شهر کان مسجد ان زماني ۾ ٻاهر هئي. پوء فقير علي بخش جو درگاهه سان واسطو هو، تنهن جي ڪري فقير علي بخش درگاهه شريف تي حاجي سليمان ڪاٺياواڙي ۽ مرحوم محمد عثمان عرف ٻاپو گجراتي ميمڻ سان گڏجي درگاهه شريف تي مرحوم استاد مولوي محمد صالح سائين رحمة الله عليه وٽ آيا ته اسان کي ڪو مسجد شريف جي لاء ماڻهو ڏيو پر رڳو مسجد جي لاء نه اهو مدرسو به هلي اتي خير سان کولي. مان فارغ ٿي ڪري پنهنجي ڳوٺ ويٺو هوس ۽ ارادو اهو هيو رجب شريف ۾ اسان جي فراغت ٿي هئي ته شعبان رمضان کان بعد ۾ انشاء الله تعالي نئين سال ۾ نئين تعليمي سلسلي جي لاء نئون مدرسو پنهنجي ڳوٺ کولينداسين ته انهي دوران ۾ استاد مولوي محمد صالح سائين رحمة الله عليه مدرسي جي شاگرد کي موڪلي اسان جي ڳوٺ چٺي ڏئي حڪم ڪيو ته توهان جلدي کان جلدي درگاهه شريف تي پهچي وڃو. مان سندن حڪم مبارڪ ٻڌي ٻئي ڏهاڙي تي فوراً درگاهه شريف تي پهچي ويس. اتي پهچيس ته اهي نوان چهرا اجنبي ماڻهو مون کي نظر آيا، فقير علي بخش، حاجي سليمان وغيره شاهپور چا رهاڪو. استاد مولوي محمد صالح سائين جن جي خدمت ۾ پهچڻ کان پوء مون عرض ڪيو ته قبلا توهان مون کي ڪيئن گهرايو آهي؟ پاڻ فرمايو ته توهان کي شاهپور چاڪر جي لاء مقرر ڪيون ٿا. شاهپور چاڪر منهنجي لاء نئون نالو هو. ڇو ته ڪڏهن به مون شاهپور چاڪر ڏٺو به ڪونه هو، نه وري ڪو مان ٻڌو ئي هيو. حالانڪ انهي زماني ۾ اسان جي وڏن جي خاص ڪري اسان جي ڏاڏي سائين جي سانگهڙ منڍ جمڙائو جي طرف آمد رفت هوندي هئي، پر ڪو اهڙو منهنجو سلسلو ڪونه بنيو هو جو مان شاهپور کي ڏسان ۽ ٻڌان. استاد سائين جن جي خدمت ۾ مان عرض ڪيو ته قبلا شاهپور چاڪر منهنجي ڪهڙي ڊيوٽي هوندي؟ پاڻ فرمايائون ته توهان اتي مسجد ۾ وڃي امامت ڪرائيندؤ ۽ مدرسو اتي کولڻو آهي. مان نئون ٻاراڻي خيال ۾ ابتدائي نوجواني جي زندگي عرض ڪيم سائين منهنجو ته ارادو آهي ته مان پنهنجي ڳوٺ وڃي مدرسو کولي دين جي خدمت ڪيان ۽ توهان مون کي وري شاهپور ٿا روانو فرمايو بابا جي به مرضي آ منهنجي ڏاڏا سائين جي به مرضي آ منهنجو به شوق آ ته پنهنجي ڳوٺ ڪم ڪيان. استاد سائين تمام حاضر جواب هوندا ها ۽ الله تعاليٰ کين ذهانت ڏني هئي، مختصر لفظن ٿورن لفظن ۾ اڳئين کي قائل ڪري ڇڏيندا ها. پاڻ منهنجو اهو جواب ٻڌي مون کي فرمايائون ته ابا نبي به پنهنجي ڳوٺ ۾ ڪونه رهيا آهن، انهن به هجرتون ڪري ٻاهر وڃي دين جي خدمت ڪئي آ، تون ڪير ٿيندو آهين جو پنهنجي ڳوٺ ۾ ٿو چوين ته مان خدمت ڪندس، تنهنجي خدمت جو وڌيڪ رنگ ٻاهر ٿيندو، تون ٻاهر وڃ، اسان استاد توکي حڪم ڪيون ٿا، هي ائين سمجهه ته توکي خانقاهه جي طرف کان استادن جو به حڪم آهي ته مرشدن جو به حڪم آ، تون شاهپور چاڪر وڃي اتي خدمت ڪر. بس پوء ته مون کي ڪڇڻ جي ڪا به واهه ڪانه رهي. بس بلا پس و پش مان استاد سائين سان هائوف ڪئي. استاد سائين جن انهي جو انهي مهل مون کي ياد آ ظهر جي نماز پڙهي مسجد شريف ۾ دعا گهري مون کي، حاجي سليمان مرحوم کي، مرحوم فقير علي بخش ڏاهري کي، محمد عثمان عرف باپوء کي وٺي پاڻ درگاهه شريف واري مسجد ۾ روضي شريف واري در تي بيهي دعا فرمايائون ۽ دعا گهرڻ کان بعد ۾ استاد سائين منهنجي ٻانهن مرحوم علي بخش فقير جي هٿ ۾ ڏني مون کي فرمايائون توکي علي بخش جي پارت هجي علي بخش کي فرمايائون فق توکي مولوي صاحب عبدالرحيم جي پارت هجي ۽ انهيء روضي شريف جي درگاهه شريف واري دروازي جي آڏو مسجد شريف ۾ ويهي استاد سائين جن مدرسي جو نالو به تجويز فرمايو ته توهان کي مدرسو به درگاهه جي طرف کان منظور ڪري ٿو ڏنو وڃي ۽ ان جو نالو ٿا رکون مدرسه صبغة الهديٰ. پوء الحمدلله انهي ٽائيم کان وٺي ڪري مدرسي جو اجراء ٿيو باضابطه طور سان Ali Production. پهرين محرم شريف تي اسان مدرسي صبغة الهديٰ جو شاهپور چاڪر ۾ اجراء ڪيو تقريباً سن 1300 ڇاهتر اڇا لکيل آهي توهان ڏسجو هن تي دروازي تي لکيو پيو آهي اهڙي طريقي سان اسان دين جي خدمت جو سلسلو شروع ڪيو آهي الحمدلله الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي ته هي ادارو اڃا اڳتي وڌي ويجهي خدمت ڪندو رهي. مهرباني سائين. سائين ٻيو سوال آهي ته سنڌ ۾ ديني خدمتن جي حوالي سان توهان کي ڪهڙين شخصيتن متاثر ڪيو ۽ توهان انهن کان متاثر ٿي ڪري پنهنجي مشن کي تيز ڪيو مهرباني ڪيو انهن شخصيتن جي باري ۾ ٿورو اسان کي آگاهه فرمائيندا. جيڪڏهن دين جي خدمتن جي سلسلي ۾ اوهان ڪن شخصيتن جي باري ۾ مون کان سوال ڪيو ٿا ته شخصيتون ته الحمدلله تمام گهڻيون آهن خاص طور سان علماء ڪرام جون شخصيتون جيئن اسان جا استاد سڳورا هئا جن تمام گهڻي دين جي خدمت ڪئي آهي پر انهن سڀن کان مٿي جيڪڏهن ڪنهن شخصيت کي سر فهرست رکجي جنهن جي ديني خدمت اسان کي وڌيڪ متاثر ڪيو اها اعليٰ حضرت قبله پير سائين بادشاهه حضرت شاهه مردان شاهه ثاني دامت برڪاتهم العاليه جي شخصيت آ جن تمام وڏي انگريزي ماحول کي ٺڪرائي انگريزن ۾ رهيا ننڍا ٿي وڏا ٿيا اتي ڇاجي ڪري جو توهان کي اها معلومات آهي ته جيئن درگاهه شريف تي انقلاب آيو هو حضرت سورهيه شهيد رحمة الله عليه کي شهيد ڪيو ويو هو ته پير سائين پنهنجي برادر سان گڏ پير سائين پاڳارا سائين پنهنجي ڀاء سائين نادر شاهه سان گڏ انگلينڊ ۾ قيدي رهيا. اتي انهن سڄي تربيت ڪئي. ليڪن هتي اچڻ کان بعد ۾ جيئن جو پاڻ آيا، اچي جامعه راشديه جو اجراء فرمايائون. اهي سڀئي انگريزن واريون ڳالهيون ختم ڪري پاڻ پنهنجي بزرگن درويشن جي نقش قدم تي هلي دين جي خدمت تمام وڏي پئماني تي ڪيائون، جن کان مان وڌ کان وڌ متاثر آهيان. الله تبارڪ و تعاليٰ سندن سايو تادير اسان تي قائم فرمائي. هن ٽائيم تي به سندن زير نگراني 80 کان وڌيڪ ديني مدرسا آهن جيڪي خدمتون سرانجام ڏئي رهيا آهن. وڌ کان وڌ جيڪڏهن متاثر ڪيو ته انهن جي ديني خدمت متاثر ڪيو. ان کان بعد ۾ ٻيون شخصيتون به آهن. سنڌ جي پيرن ۾ جيڪڏهن ٻئي نمبر ۾ ڪنهن پير جو نالو ورتو وڃي ٿو جيڪو دين جي خدمت ڪري ٿو ۽ ان کان اسين به متاثر آهيون اهو حضرت پير آغا محمد ابراهيم جان سرهندي ساماري وارا الله تعاليٰ انهن کي خضري حياتي عطا فرمائي جيڪي سٺا پير، وڏا عالم ۽ سٺا زميندار آهن جنهن جي زمينداري جو تقريباً 12 آنا حصو آمدني جو ٽوٽل مدرسي تي ۽ دين جي خدمت تي صرف ٿئي ٿو باقي بقايا 4 آنا سندن زمينداري وغيره منجهان پنهنجي ذاتيات تي ۽ اولاد وغيره ۽ خانقاهه تي خرچ ٿيندو آهي انهن جي تمام وڏي ديني خدمت آهي ان کان علاوه ٻيا به اسان جا مشائخ بزرگ سنڌ ۾ خصوصاً جيئن اسان کان هن مهل جدا ٿي ويا آهن حضرت قبله پير محمد قاسم مشوري صاحب رحمة الله عليه جيڪي عالم به هئا ته ان سان گڏ روحاني پيشوا به هئا جن ساري زندگي ديني مدرسي جي خدمت ڪئي ۽ پنهنجي ذاتي خرچ سان صاحب خان مشوري ۾ پنهنجو ڳوٺ مدرسو هلائيندا رهيا. اهي اهي شخصيتون آهن جن اسان کي وڌ کان وڌ متاثر ڪيو ۽ انهن کان متاثر ٿي ڪري اسان کي به ڪجهه نه ڪجهه خدمت جو سليقو مليو. الله سائين شل اڳتي به توفيق نصيب فرمائي. سائين قبلا مهرباني اوهان جي. سائين ٻيو سوال آهي ته ديني جماعت کان سواء سياسي طور تي پنهنجي ڪارگذاري کان واقف ڪرائيندا هلو ۽ ان دوران اوهان کي مشڪلاتون ۽ تڪليفون ته نه ڏسڻيون پيون ان جي باري ۾ سائين ٻڌائينداسين. جيتري قدر ديني جماعتن جو سياسي جماعتن سان وابستگي جو تعلق رهيو آهي اهو اهو ئي آهي ته شروع کان وٺي ڪري فقير کي سياست سان شغف ڪونه هو يعني شوق نه هو دلچسپي نه هئي پر پهريون ڀيرو جڏهن جمعيت علماء پاڪستان کي لاهور ۾ منظم پئي ڪيو ويو تقريباً 1970 جي ڳالهه آ. ان زماني ۾ جمعيت علماء پاڪستان ٻن ڌڙن ۾ ورهائجي چڪي هئي. پهريون پهريون صدر پاڪستان ٺهڻ کان بعد ۾ حضرت علامه عبدالحامد بدايوني صاحب رحمة الله عليه هئا. جيڪي متفقه طور سان جمعيت علماء پاڪستان جا صدر هئا. انهن جي وصال کان بعد ۾ جمعيت علماء پاڪستان ٻن ڌڙن ۾ ورهائجي وئي هئي. هڪڙو هزاروي گروپ سڏبو هو، يعني حضرت علامه شيخ القرآن عبدالغفور هزاروي رحمة الله تعالٰي عليه جو ۽ ان زماني ۾ ٻيو ڌڙو صاحبزاده فيض الحسن صاحب آلو مهار شريف جو سجاده نشين هو، ان جو سڏبو هو. هڪڙو صاحبزاده گروپ سڏبو هو، ٻيو هزاروي گروپ سڏبو هو. اهي ٻئي بزرگ پنجاب جا هئا ۽ جمعيت کي ٻن حصن ۾ تقسيم ڪيو ويو. ۽ اها بلڪل غير مؤثر جماعت ان زماني ۾ هئي، ڇاجي ڪري جو طاقت تقسيم ٿي چڪي هئي. مولانا محمود احمد رضوي صاحب جيڪو هاڻي تازو وصال فرمائي ويا آهن، مدرسه حزب الاحناف لاهور جا شيخ الحديث تمام وڏا سٺا بهترين جيد عالم ها، خانداني طرح سان به عالم ها، سيد ديدار علي صاحب محدث الوري رحمة الله عليه سندن ڏاڏو هو. انهن 1970 ۾ ڪوشش اها ڪئي ته جمعيت جي ٻنهي ڌڙن کي گڏ ڪيو وڃي. پوء ان بزرگ درگاهه شريف تي حضرت استاذي مولانا محمد صالح صاحب رحمة الله عليه کي به دعوت نامو موڪليو ته توهان سنيت جي ناتي سان سنڌ کان نمائندگي ڪري توهان به اچو ته جيئن هن ٻن گروپن کي هڪ ڪيو وڃي. استاد مولوي محمد صالح سائين فقير طبع ماڻهو ان سان گڏوگڏ سياست کان به سائين ڪنارا ڪش هوندا هئا. پر هي هڪڙو وڏو سٺو مقصد هو ته جيئن جمعيت جي طاقت کي مجتمع ڪيو وڃي. پوء استاد سائين پاڻ ته ڪونه ويا پر خصوصاً استاد سائين جن حڪم فرمايو سيد غوث محمد شاهه جيلاني جيڪي سانگهڙ جي مدرسي جا ان زماني ۾ مهتمم هئا ۽ حضرت علامه مفتي محمد رحيم صاحب سڪندري جيڪي هن مهل جامعه راشديه جا مهتمم صاحب آهن. ۽ فقير کي يعني عبدالرحيم کي ۽ ٻيو اسان جو رفيق دوست جيڪو هن مهل جهان مان وصال ڪري ويو آهي مرحوم مولانا عبدالواحد عباسي. ۽ ٻيو حاجي مير محمد مورو جو جيڪو جامعه راشديه ۾ ڪجهه وقت استاد رهيو هو. انهن سڀني کي استاد سائين جن تاڪيد سان حڪم فرمايو ته توهان لاهور وڃو ۽ انهي اجلاس ۾ شرڪت به ڪيو، پنهنجا مشورا به ڏيو ۽ اسان جي نمائندگي به ڪيو. استاد سائين جن ايتري شفقت فرمائي جو اسان کي خط ذريعي آگاهه ڪري اسان جي اچڻ کان اڳ ۾ خيرپور کان لاهور تائين جون سيٽون به استاد سائين اسان جون پنهنجي خرچ سان اڳواٽ بڪ ڪرائي ڇڏيون. اسان سندن حڪم مبارڪ تي لبيڪ چئي لاهور پهتاسون. حزب الاحناف ۾ ان زماني ۾ مدرسي ۾ حزب الاحناف ۾ جيڪو داتا صاحب جي دربار جي سامهون آهي اجلاس شروع ٿيو. انهي اجلاس ۾ پهريون دفعو علامه شاهه احمد نوراني سان اسان جي ملاقات ٿي. نوراني صاحب جو نالو ته اسان ٻڌندا هئاسون ليڪن انهي اجلاس ۾ پهريون دفعو سندن زيارت نصيب ٿي. پر هاڻي انهي اجلاس ۾ جو ڪجهه وهيو واپريو اهو ته ٻڌائڻ جي لاء ڪو تمام وڏو وقت کپي. ڪجهه اتي اسان جي دوستن ۽ نوجوانن پاڻ ۾ نعري بازي شروع ڪئي جنهن جي ڪري هاٿا پائي به ٿي جنهن ۾ پير عبدالغفور هزاروي صاحب ۽ صاحبزاده آلو مهار شريف وارا صاحبزاده صاحب ٻئي تشريف فرما هئا. انهن جي موجودگي ۾ انهي ٻنهي جا ڪارڪن پاڻ ۾ وڙهي پيا، جن کي اسان ڇڏايو. خاص ڪري پنجاب جا جيڪي به علماء هئا، اهي خالي تماشو بيهي ڏسي رهيا هئا ۽ انهن کي ڇڏائڻ جي ڪوشش ڪانه ڪئي. پوء اسان جو دوست مرحوم حاجي مير محمد موروجو صاحب ۽ اسان اڳتي وڌي هنن کي ڇڏايوسون ۽ ان کان بعد ۾ سڀن کي ويهاريوسون. ويهارڻ کان بعد ۾ جيڪا نوراني صاحب انهي زماني ۾ اتي تقرير ڪئي، اها اهڙي پرجوش تقرير ڪئي، جو هو جيڪي پاڻ ۾ وڙهي چڪا هئا، هڪ ٻئي سان هاٿاپائي ڪري چڪا هئا، نوراني صاحب جن پر اثر تقرير هن کي ايترو ته متاثر ڪيو، جيڪي سڀئي شرمنده ٿي پنجن منٽن کان بعد ۾ اٿي سڀئي هڪ ٻئي کان معافيون وٺڻ لڳا ۽ ڀاڪر پائي پاڻ ۾ مليا ۽ انهي تقرير جو اثر اهو ٿيو، ٻيو اثر اهو ٿيو ته نوراني صاحب جن جي انهي پر اثر پر مغز تقرير جي ڪري ٻئي بزرگ يعني حضرت علامه عبدالغفور هزاروي ۽ صاحبزاده فيض الحسن صاحب آلو مهار وارا في الفور انهي محفل ۾ اٿي بيهي مستعفي ٿيا ۽ پنهنجي پنهنجي استعيفائن جو اعلان ڪيائون ته اسان پنهنجي پنهنجي ڌڙن تان استعيفا ڏيون ٿا ۽ هاڻي علماء جي مرضي آ جنهن کي کپي تنهن کي جمعيت علماء صدر جو جمعيت علماء پاڪستان جو صدر بنايو وڃي. پوء حڪمت عملي اها ٿي جو سڀني اتي صدر ڪنهن کي ڪونه چونڊيو، مجلس عمل جمعيت علماء پاڪستان جي نالي سان هڪڙي ڪاميٽي ٺاهي وئي، مجلس عمل جمعيت علماء پاڪستان جي نالي سان ان جو اهو ڪم رکيو ويو ته اها اڳتي هلي جمعيت جو نئون صدر منتخب ڪندي، جيڪا مرڪزي جمعيت هوندي هڪڙو ئي صدر هوندو. اهو اهو زمانو هو جنهن زماني ۾ مرحوم ڀٽي جو نئون نئون سيلاب اٿيو هو ۽ سوشلزم جو نعرو لڳي رهيو هو. ديني جماعتون پنهنجي پنهنجي علائقي ۾ منظم ٿي رهيون هيون. پوء انهي مجلس عمل جمعيت علماء پاڪستان جي انهي ۾ جيڪي ميمبر صاحبان ٻيا علماء کنيا ويا تنهن جا نالا هن مهل منهنجي ذهن ۾ ڪونهن. انهي ۾ هن فقير جو نالو به هو سيد غوث محمد شاهه جيلاني جو به نالو هو. ان کان بعد ۾. ان مجلس عمل جمعيت علماء پاڪستان جي زير تحت ٽوبا ٽيڪ سنگهه ۾ تمام وڏي هڪڙي ڪانفرنس ٿي. اها ٽوبا ٽيڪ سنگهه ۾ انهي ڪري ڪانفرنس ڪرائي وئي هئي ته مشرقي پاڪستان جو ڪميونسٽ ليڊر مولوي ڀاشاني مولانا ڀاشاني صاحب جيڪو ڏسڻ ۾ ته مولانا هيو ليڪن هيو ڪميونسٽ مولانا ان کي انهي ڪري چوندا جو ڏاڙهي هن جي وڏي هوندي هئي. ليڪن هو ڪٽر ڪميونسٽ قسم جو ماڻهو هو. لينن ۽ مارڪس جو مريد هو. انهي ٽوبا ٽيڪ سنگهه ۾ هڪڙي وڏي ڪانفرنس ڪئي هئي مزدورن جي نالي سان. پوء انهي مزدورن جي نالي سان جيڪا ان ڪانفرنس ڪئي انهي ۾ هن اسلام تي تمام گهڻا ڇوهه ڇنڊيا، اسلام کي هڪ فرسودو نظام سڏيو هو. پوء انهي جي رد ۾ ٽوبا ٽيڪ سنگهه جو مولانا صاحب هو مولانا مختار احمد صاحب هاڻي جهان ڇڏي ويا آهن الله تعاليٰ انهن کي غريق رحمت فرمائي. انهيء پيشڪش ڪئي. مجلس عمل جمعيت علماء پاڪستان کي ته توهان مهرباني ڪري سڀئي گڏجي ان جي مقابلي ۾ ٽوبا ۾ ڪانفرنس هڪڙي ڪيو. پوء سڀني ڪوشش ڪري ٽوبا ۾ هڪڙي وڏي پئماني تي ڪانفرنس ٿي جنهن ڪانفرنس ۾ هي فقير هتان وڏي قافلي سان تمام ڪافي دوستن جي معيت ۾ شاهپور چاڪر کان ڪافي دوست پنهنجا وٺي ٽوبا ۾ اتي ڪانفرنس شريڪ ٿيو هيو. اتي ڪانفرنس ۾ مون کي ٻن ڳالهين تمام گهڻو متاثر ڪيو. اهي اڃا تائين منهنجي ذهن ۾ يادگار طور محفوظ آهن. هڪڙي ڳالهه اها هئي جنهن مون کي متاثر ڪيو جو آخري اجلاس ۾ جيڪو آخري ڪانفرنس جو اجلاس ٿي رهيو هو يعني ٽوبا ٽيڪس ڪانفرنس جو انهي اجلاس آخري جي ابتدا ۾ قاري غلام رسول صاحب سورة الرحمان جيڪا تلاوت ڪئي هئي اهو آخري رات جو حصو هو، آخري نشست هئي ۽ قاري صاحب جنهن وقت ۾ سورة الرحمان جي تلاوت شروع ڪئي لکن جو مجموعو هو، تمام گهڻا ماڻهو هئا، علماء، مشائخ سنڌ، پنجاب، بلوچستان کان جمع ٿيا ها. پوء عصر جو ٽائيم ٿيڻ وارو هو، آخري نشست جي قاري صاحب جنهن مهل رحمان سورت جي تلاوت ڪئي ته مون کي ياد آ ته ائين محسوس ٿي رهيو هو ته گويا قرآن مجيد هاڻي آسمان تان لهي رهيو آ ۽ ان ٽائيم تي اهڙو سماع هڪڙو طاري ٿي چڪو هو مجلس جي مٿان جو هزارن لکن جو جيڪو مجمع هو اها ڪا به اهڙي اک نه هئي جيڪا گريان نه هجي. سڀ روئي رهيا ها. هڪ اهو قرآن شريف جو اعجاز هو. اهو اڃا تائين مون کي منظر وسرندو ڪونهي ڪو. ۽ ٻيو انهي اجلاس ۾ جيڪا تقرير ڪئي هئي ابوالڪلام حضرت علامه صاحبزاده فيض الحسن صاحب آلو مهاروي اها ۽ ٻئي نمبر تي جيڪا مان عرض ڪيو ته متاثر ڪرڻ واري ڳالهه هئي سا صاحبزاده ابوالڪلام ان کي لقب ڏيندا هئا علامه ابوالڪلام صاحبزاده فيض الحسن صاحب آلو مهاروي رحمة الله تعالٰي عليه تقرير هئي جنهن اهڙو ته ولولو پيدا ڪيو جو اڳتي هلي اها مجلس عمل جمعيت علماء پاڪستان ڦري مرڪزي جمعيت علماء پاڪستان جي نالي سان مشهور ٿي، جنهن جو انهيء ٽوبا ٽيڪسنگ واري ڪانفرنس ۾ پهريون پهريون صدر حضرت شيخ المشائخ شيخ الاسلام خواجه قمر الدين سيالوي رحمة الله عليه جيڪو سجاده نشين سيال شريف جا هئا، انهي بزرگ کي اتي منتخب ڪري صدر چونڊيو ويو. ۽ مون پهريون دفعو انهيء محفل ۾ ان بزرگ جي زيارت ڪئي هئي. انتهائي سادا ليڪن تمام برجستا چوٽي جا عالم فياض شخص هئا. ان کان بعد ۾ انهي درگاهه دربار ۾ تمام گهڻي کان گهڻا علماء ڪرام آيا ها جن ۾ مرحوم حضرت مولانا مناظر پاڪستان حضرت علامه شير پاڪستان محمد عمر اڇروي رحمة الله تعالٰي عليه اتي هئا، خواجه خوان محمد سيالوي اهي به اتي هئا، خواجه خان محمد تونسوي اهي به اتي هئا ۽ ٻيا به گهڻا بزرگ پاڪستان جا اتي گڏ ٿيا هئا. ان کان بعد ۾ جمعيت علماء پاڪستان سان ڪا براهه راست تعلقات ضرور رهيا، ليڪن ڪنهن عهدي ۽ اقتدار تائين ڪا وابستگي ڪانه رهي. جنهن جو اصل وجه اهو هو جيئن مان پهرين عرض ڪيو آهي ته سياست کان ٿورو ڪناره ڪش رهڻ جي ڪري ٻيو ذاتي طرح شوق نه هو ان جي ڪري ڪو ان ۾ حصو ڪونه ورتو ويو. سياسي طرح ته منهنجي اها ئي وابستگي رهي آ. بنيادي طرح چونڪ اسان جو واسطو حضرت قبله اعليٰ حضرت پير سائين سردار جن جي درگاهه سان ۽ پير سائين جي ذات سان آهي. پير سائين جن شروع کان وٺي ڪري مسلم ليگ سان هئا ته انهي ناتي سان مسلم ليگ به اسان جي هڪڙي سياسي ميدان واري جماعت هئي. ليڪن جمعيت علماء پاڪستان جيڪا آهي سا اها اسان جي پنهنجي مذهبي علماء جي تنظيم هئي ۽ جماعت اهل سنت جي نالي سان انهي زماني ۾ جيڪا غير سياسي تنظيم هئي جنهن کي مرحوم حضرت مولانا محمد شفيع اوڪاڙوي صاحب رحمة الله عليه جن منظم ڪيو هو جيڪا تمام مضبوط جماعت هئي ائين کڻي سمجهو ته انهي زماني ۾ جيڪا ڀٽي صاحب جي دور ۾ اليڪشن ٿي هئي انهي اليڪشن ۾ جمعيت کي سپورٽ ڪرڻ واري جماعت اهل سنت هئي. ڇو ته جماعت اهل سنت انهي زماني ۾ پنهنجي پيرن تي بيٺل هئي ۽ جمعيت علماء پاڪستان انهي زماني ۾ نئين نئين هئي. پوء انهيء جماعت اهل سنت ايترو ته سپورٽ ڪئي جو منهنجي خيال ۾ ته ڪراچي ۾ 11 سيٽون. ايم پي اي جون 11 سيٽون جمعيت علماء پاڪستان کڻي آئي هئي ۽ هڪڙي ايم اين اي جي سيٽ حضرت علامه عبدالمصطفيٰ ازهري رحمة الله عليه کڻي ڪامياب ٿيا ها. اهڙي طريقي سان پنجاب ۾ مختلف جڳهن تي مون کي ياد ٿو اچي ته ڪل انهي زماني ۾ جمعيت علماء پاڪستان جون قومي اسيمبلي جون ڇهه سيٽون هيون ۽ پاڪستان جي ليول تي 25 سيٽون هيون جيڪي جمعيت علماء پاڪستان انهي زماني ۾ کنيون هيون. انهي زماني ۾ جيڪڏهن ديني جماعتن ۾ يعني سياسي جماعتن کان بعد ۾ ديني جماعتن ۾ جيڪڏهن ڪا جماعت پهرين نمبر تي هئي ته جمعيت علماء پاڪستان هئي جنهن اهو ڪم ڪري ڏيکاريو هيو. اهي سڀ اسان جا انهي زماني ۾ وابستگيون انهن دوستن سان رهيون ۽ اهو ئي اسان جي سياسي وابستگي رهي آهي. سائين مهرباني. ٻيو سوال آهي ته سائين تحريڪ نظام مصطفيٰ صلي الله عليه وسلم جيڪا ڀٽي صاحب جي آخري دورن ۾ هلي ان دور ۾ توهان پنهنجي ڪردار کان آگاهه فرمايو ۽ توهان کي ڪجهه مشڪلاتون آيون هونديون انهن جي باري ۾ اسان کي ٿورو ٻڌائيندا. تحريڪ نظام مصطفيٰ جي دوران الحمدلله الله تعاليٰ جل جلاله من والو جيڪا اسان کان خدمت منظوري ورتي هئي سا اسان ڪجهه ڪئي. سنڌ جي اندر تقريباً جيڪي به اضلاع آهن انهي ۾ اسان تحريڪ نظام مصطفيٰ جي باري ۾ دورا ڪيا ۽ تقريرون ڪري عوام کي آگاهه ڪيوسون ۽ پنهنجي دوستن سان جيڪي به تحريڪ نظام مصطفيٰ جا اسان جا ساٿي هئا ان سان گڏ رهياسون. جيتري قدر تڪليفن جو توهان ذڪر ڪيو آهي اهو جيڪر مون کان نه پڇو ها ته سٺو هو. شايد متان انهيء جي ٻڌائڻ سان يا شايع ٿيڻ سان ڪنهن جي دل آزاري نه ٿيندي هجي، پر هاڻي توهان سوال ڪيو آهي ته تنهنجي ڪري مان ٻڌائڻ پسند ڪيان ٿو. اصل ۾ اسان جو به هتڙي شاهپور چاڪر ۾ اچڻ گويا نوان نوان هئاسون، ائين کڻي سمجهو ته مقامي نه هئاسون، غير مقامي هئاسون. ضلعي خيرپور جو ماڻهو سانگهڙ ۾ اچي هڪڙو غير مقامي ماڻهو هيو، پر ان جي باوجود الحمدلله هتي شهر جي جيڪا به اڪثريت ۽ آبادي هئي، خصوصاً اربو، اردو، ڳالهائڻ وارا دوست يعني مهاجر ۽ پنجاپي وغيره اهي تقريباً سو فيصد اسان سان گڏ ها. سنڌي ڳالهائڻ وارا ماڻهو، سنڌي ڀائر، انهن ۾ صرف ۽ صرف اسان سان اهي ماڻهو وابسته ها جن جو تعلق مسلم ليگ سان هو يا حضرت قبله پير سائين بادشاهه سان هو يا وري ڪي اڙيا ٿڙيا ماڻهو جن جو تعلق جمعيت علماء پاڪ اسلام يا جماعت اسلامي سان هو اهي اسان سان تحريڪ نظام مصطفيٰ ۾ گڏ ها باقي ٽوٽل سنڌ جا ماڻهو سنڌي دوست جيڪي مان عرض پئي ڪيو ته باقي دوست يعني مهاجرن پنجاپين ۽ مسلم ليگ وارن کان سواء جيڪي به سنڌي ماڻهو هئا اهي تقريباً ٻن طبقن ۾ ورهايل هئا هڪڙو طبقو پيپلز پارٽي سان اڪثريت ۾ وابسته هو ۽ ٻيا جيڪي اڙيا ٿڙيا هئا سي وري جيئي سنڌ ۾ هئا. بدقسمتي سان جيئي سنڌ وارا ۽ پيپلز پارٽي وارا سڀ اسان جا مخالف هئا. اسان جي خصوصاً منهنجي هتڙي جيڪا تيز سرگرمي هئي ان کي ڏسي هتان جي ماڻهن اسان کي ايترو پريشان ڪيو. شهر جي ماڻهن ته تعاون ضرور ڪيو پر هنن خاص ڪري پيپلز پارٽي وارن دوستن جنهن جي ڪري اسان کي انهي پريشاني جي ڪري ڪجهه ٽائيم مدرسو بند ڪرڻو پيو. ان ٽماني ۾ جيڪي مدرسي ۾ طالب العلم پڙهندا هئا انهن کي اسان ٻين مختلف مدرسن ڏي محفوظ جڳهن تي روانو ڪري ڇڏيوسي ۽ اسين جيڪي هياسون سو ائين کڻي سمجهو ته هڪڙا قيدي جي صورت ۾ هتي قيد ٿي وياسون پر الحمدلله اسان ان جي باوجود پنهنجي همت ڪانه هاري جن دوستن اسان جو تعاون ڪيو اسان انهن جا به شڪر گذار ۽ دعاگو آهيون ۽ جن ان زماني ۾ اسان جي مخالفت ڪئي هئي انهن جي مخالفت کي به اسان وساري ڇڏيو آهي ڇو ته اهي ان زماني ۾ هڪڙو سياسي رو ۽ سياسي جذبي تحت وهي چڪا هئا ليڪن انهن ماڻهن سان به هاڻي هن ٽائيم تي به اسان جا سٺا تعلقات آهن الحمدلله اها ديني تحريڪ پنهنجي حد کي پهتي ۽ خدا تعالي نظام مصطفيٰ جي تحريڪ وارن کي ڪامياب ڪيو ۽ جيڪي ان جا مخالف هئا انهن کي عبرتناڪ شڪست ملي ليڪن افسوس انهي ڳالهه جو رهجي ويو ته هيڏي وڏي پيماني تي جنهن مقصد جي لاء تحريڪ هلائي وئي هئي ته نظام مصطفيٰ جو نفاذ ٿئي ان تحريڪ جي مٿان شب خون ماريو مرحوم ضياء الحق جيو مارشل لڳائي ان سڀني تحريڪن کي دٻائي پاڻ به واعدو اهو ڪيو هئين ته مان بس 90 ڏينهن جي اندر انتخاب ڪرائيندس ۽ نظام مصطفيٰ جي راهه هموار ڪندس پر ائين ڪونه ٿيو هو مرحوم 11 سال قبضو ڪيو ويٺو رهيو آخرڪار پاڻ الله کي پيارو ٿي هليو ويو ۽ تحريڪ نظام مصطفيٰ اتي رهجي وئي ۽ ديني جماعتون تقسيم ٿي چڪيون جنهن جي ڪري افسوس انهي ڳالهه جو اڄ تائين آهي ته جيڪر انهي جذبي سان جيئن ديني جماعتون ڪڙي ته پليٽ فارم تي گڏ ٿيون هون گڏجي جيڪڏهن نظام مصطفيٰ پاڪستان ۾ نافذ ڪيو وڃي ها ته تمام بهتر ٿئي ها. قبلا پاڪستان ۾ تحريڪون تمام گهڻيون هليون جيئن شروع ۾ تحريڪ پاڪستان هلي ماڻهن ۾ ولولو جذبو جوش هيو اهڙي نموني سان جيڪڏهن ڪا ٻي تحريڪ پاڪستان ۾ هئي ته اها نظام مصطفيٰ هئي. ان جي باري ۾ به ڪراچي ۾ اوهان جمعيت علماء سڪندريه جي عالمن ۾ بالخصوص سيد غوث محمد شاهه صاحب جن جو ڪجهه ڪردار هيو. توهان انهي جي باري ۾ ڪجهه مهرباني ڪري اسان کي ٻڌائيندا. غوث محمد شاهه جيلاني کي ڪراچيء ۾ جڏهن پاڻ منتقل ٿي ويا ته جمعيت علماء پاڪستان ڪراچي جو ناظم اعليٰ بلڪ صوبي سنڌ جو ناظم اعليٰ منتخب ڪيو ويو هو. غوث محمد شاهه جيلاني انهي زماني ۾ تحريڪ نظام مصطفيٰ جي دوران ۾ هڪڙو عظيم الشان ڪردار ۽ ڪارنامو سرانجام ڏنو هو اهو هي هيو ته جلوس وغيره روز بروز صبح شام جلوس نڪرندا ها هڪڙو جلوس ڪراچي مان نڪري رهيو هو، جنهن کي فوج جي ماڻهن گهيرو ڪري اڳيان باقاعدي پٽي لڳائي خطري جو نشان ڏئي ڇڏيو هو، جيڪڏهن هي ڪنهن به ڪراس ڪئي پٽي، جلوس اڳتي وڌيو ته ان کي گولي سان اڏايو ويندو. ۽ واقعي فوجي جوان جيڪي هئا ڀٽي صاحب جي زماني، ان زماني ۾ اڃا ڀٽو صاحب برسر اقتدار هو، انهي زماني ۾ فوجي باقاعدي پنهنجون رائفلون ۽ سنگينون تاڻي بيهي رهيا ۽ وارننگ ڏيندا رهيا ۽ سامهون ڳاڙهي لال پٽي لڳائي ڇڏيائون ته هتان جنهن به اها پٽي ڪراس ڪئي ان کي قتل ڪيو ويندو، ان کي گولي هلائي ويندي، ماريو ويندو. هزارن جو مجموعو هو، ڪو به اڳتي وڌڻ جي لاء تيار ڪونه هو، ڇو ته ان زماني ۾ هر هڪ کي اهو ئي خطرو هو ته گولي ضرور لڳي ويندي. ليڪن مرحوم غوث محمد شاهه جيلاني کي الله تعاليٰ جنت ۾ اعليٰ مقام عطا فرمائي، تمام جوش جذبي ولولي سان الله اڪبر ۽ نعري رسالت جا نعرا هڻي پاڻ انهي پٽي کي ڪراس ڪري جڏهن اڳتي وڌيو ته ان کان بعد ۾ ٻين ۾ جذبو پيدا ٿيو جيڪو ماڻهو ان جي پٺيان هليا آيا اهي فوجي جيڪي هيا اهي گولي هلائي ڪونه سگهيا شاهه صاحب کي گرفتار ڪري جيل جي حوالي ضرور ڪيو ويو باقي شاهه صاحب جو هڪڙو انتهائي جرئتمندانه قدم هو جو اها پٽي گولين جي سايي ۾ ڪراس ڪري جلوس کي اڳتي وٺي آيو هيو. غوث محمد شاهه جو تمام وڏو ڪردار هو. ان کان بعد ۾ شاهه صاحب پنهنجي دور ۾ جهڙي نموني سان جمعيت کي صوبائي ليول تي منظم ڪيو اهو شايد مثال ڪو ڪنهن جو گهٽ ملندو هجي. قبلا اوهان روز بروز جلسا ڪندا آهيو ۽ جلسن ڪرڻ دوران توهان جا مخالفن سان ڪي مناظرا به ٿيا هوندا ان جي باري ۾ مهرباني ڪري سائين ٻڌائيندا. ها الحمدلله جلسن جو جيتري قدر سلسلو آهي اهو ته منهنجي پڙهائي جي دوران ۾ ئي شروع هيو. فارغ التحصيل ٿيڻ کان بعد ۾ الله تعالي جل جلاله من والو توفيق نصيب فرمائي جو منظم طريقي سان جيئن تنظيم پروگرام هلي ٿو ليڪن پڙهائي جي زماني ۾ مان جڏهن پڙهندو هوس انهي زماني ۾ به مختلف جڳهن تي علائقن ۾ اوسي پاسي ۾ ديني تبليغي پروگرام جي لاء استاد سائين روانو فرمائيندا ويندا هئاسون. توهان جيتري قدر مناظرن جي لاء سوال ڪيو آهي اهو اهو ئي آهي ته سنڌ جي اندر جيڪي به مخالف بدمذهب آهن ان منجهان ڪنهن کي به اڄ تائين جرئت ڪانه ٿي آهي ته ڪو هو مناظري ۾ سامهون اچن. صرف ڳالهيون ڪندا آهن يا چئلينجون ڏيندا آهن. سو به ڪنهن جي غير حاضري ۾ ئي پر پٺ هجڻ ۾. ميدان جا هو مرد ڪڏهين به نه ٿيا نه آهن. ڪڏهين به ميدان ۾ نه آيا آهن. هاڻي جيڪڏهن ڪو ميدان ۾ نه اچي ته هاڻي ان سان مقابلو ڪهڙو ٿئي. اتفاق سان هڪڙو دفعو 60 ميل جي جامع مسجد ۾ اسان جا دوست حضرت مولانا مفتي عبدالڪريم صاحب سڪندري جيڪي اڄڪلهه صوبائي اوقاف جا خطيب آهن اهي پيش امام هوندا ها. اتي هڪڙو مولوي رهندو هو، اڃا آهي حبيب الله کوسو، جنهن مولوي عبدالڪريم مولانا عبدالڪريم صاحب جن کي چيو ته توهان الصلوة والسلام عليڪ يا رسول الله نه پڙهو آذان کان اڳي يا بعد ۾، ڇو ته الصلوة والسلام عليڪ يا رسول الله مان حاضر ناظر جو مفهوم نڪري ٿو، توهان انهي موضوع تي مناظرو ڪيو ته اسان مناظري جي لاء تيار آهيون. مفتي عبدالڪريم صاحب جن اسان کي ٻڌائڻ کان سوا ان سان مناظري جا شرط شروط طئي ڪيا، تاريخ به مقرر ڪري بعد ۾ اچي اسان کي ٻڌايو. مفتي عبدالڪريم صاحب جن ان زماني ۾ پنهنجي طرف کان علامه فيض احمد اويسي صاحب کي وٺي ويو ۽ هتئون اسان به وياسون، اسان کي به وٺي ويو، اسان به ڪتابن جون ڀريون ٻڌي جماعت دوست احباب ڪري اتي پهتاسون. هوڏهون مد مقابل اسان جي لاء مولوي حبيب الله کوسي صاحب عبدالله شاهه سکر واري کي گهرايو. اهو ميدان ۾ آيو. جيئن جو اسان اتي پهتاسون، اسان سان جماعت تمام گهڻي هئي ۽ اها جماعت ۾ تقريباً اڪثريت حر جماعت جي هئي. اتي پهچڻ کان بعد جڏهن نعري تڪبير، نعري رسالت ۽ ڀيڄ پاڳارا جا فلڪ شگاف نعرا لڳڻ شروع ٿيا ته عبدالله شاهه صاحب کي خير جو ڪمزوري، ضعف، اچي طاري ڪيو، جنهن جي لاء هو بهانا بنائي ڪهڙي به طريقي سان مناظري کان ڀڄڻ جي راهه ڳولڻ لڳو. ليڪن اتي جا جيڪي مقامي ماڻهو هئا، خاص ڪري رند قوم جا هئا، محمد موسيٰ ۽ محمد عيسيٰ ۽ انهن جو ڀاء هوندو هو شادي خان، انهن هن کي مجبور ڪيو، بابا توهان مناظري جو چئلينج ڪيو آ، هوڏهون ٻيا عالم اچي چڪا آهن، توهان جو مولوي ڀڳو ته اهو بهتر نه ٿيندو. پوء هن کي مجبور ڪري زوري مسجد ۾ شاهه صاحب کي وٺي آيا، پر اتي اچڻ کان بعد ۾ بهانو بڻائڻ شروع ڪيائين ته ماکي اردو ٻولي ڪانه ايندي آ. مون سان سنڌ جو ڪو مولوي سنڌي ڳالهائي فيض احمد اويسي هو اردو ۾ ڳالهائيندو مان پنهنجو معافي الضمير سنڌي کان سوا بيان نه ڪري سگهندس. شاهه صاحب کي چيو ويو، عبدالله شاهه کي چيو ويو ته بابا تون بهاولپور به ويندو آن، سکر به ويندو آن، رحيم يار خان به ويندو آن، اتي ته اردو ۾ تقريران ڪندو آن، هتي توکي اردو ڇو نٿي اچي؟ هن چيو نه بس مان پنهنجو سنڌي کان سوا ڪونه ڳالهائيندس. فقير عبدالرحيم چوي ٿو ته جڏهن ڏٺوسين ته عبدالله شاهه ڪنهن به طرح سان هاڻي قابو ۾ نٿو اچي ۽ بهانا بنائي ڀڄڻ جي ڪوشش ٿو ڪري ته مون دل ۾ سوچيو ته هن کي ڪنهن نه ڪنهن نموني سان ڦاسائي ۽ هن سان ڳالهائجي ته جيئن هن جي علم جي به خبر پوي ۽ هن جي ڳالهائڻ کان بعد ۾ عوام الناس کي به پتو پوي ته شاهه صاحب ڪيتري پاڻي ۾ آ. انهي دوران وچ ۾ مان سڀن جي ڳالهه کي ڪٽيندي عبدالله شاهه کي چيو ته توهان ٿا چئو ته مون کي اردو ڪانه ٿي اچي جڏهن ته توهان جي ديوبندي حضرات جو اهو چوڻ آهي ۽ سندن ڪتابن ۾ اچي ٿو جيئن مثال براهين قاطعه ۾ توهان جي مولوين لکيو آ ته اسان جي ديوبند جي مدرسي جو تمام وڏو شان آ ايترو وڏو شان آ جو رسول الله صلي الله عليه وسلم کي ڪنهن خواب ۾ اردو ڳالهائيندي ڏٺو ته پاڻ ائين پيا فرمائن ته هي اردو به مون کي ديوبند جي علماء جي تعلق کان بعد ۾ آئي آ. هوڏهون توهان ائين ٿا چئو ته رسول الله به اردو تهان ديوبندن وٽ سکيو آ ۽ هيڏهون تو ديوبندن جي مولوي مناظر کي اردو ڪانه ٿي اچي اها فلسفو مون کي سمجهه ۾ ته نٿو اچي. عبدالله شاهه بوکلائجي چيو ته ڪاٿي آ ڪاٿي آ اهو ڪهڙي ڪتاب ۾ آ ڏيکار. ته مان فوراً انهي ٽائيم تي براهين قاطعه ڪڍي اهو متعلق صفحو هن جي آڏو ڪيو ته عبدالله شاهه جون هوائون اڏي ويون ۽ ايترو ته بوکلائجي ويو جو سندس ڪتابن جي جيڪا اتي ڳنڍ پيل هئي اها به کانئس رهجي وئي ۽ تڙ تڪڙ ۾ ماڻهن کي ۽ مجمعي کي چيري ٻاهر جو نڪتو ته شاهه صاحب جن جي جيڪا دستار مبارڪ هئي اها به اتي خير سان ڪري پئي ۽ تمام تيزي سان ٻاهر نڪتو. اسان جي دوست مرحوم مغفور حاجي مير محمد هن کي قميص کان، چولي کان، گلي کان جهليو ته جيئن شاهه صاحب ترسي ته ڪجهه ڪا ڳالهه ٻولهه ٿئي، پر شاهه صاحب جن پنهنجي قميص ڦاڙائي به ٻاهر ڀڄي ميدان ڇڏي هليو ويو ۽ وري مناظري تي ان کان پوء اڄ تائين نه آيو آهي. ان کان بعد دولت گهاڙي جو مناظرو ٿيو يا پنجون ميل قاضي احمد وارو مناظرو ٿيو يا پنجون ميل سڪرنڊ وارو مناظرو، ان سڀني جڳهن تي جٿي به شاهه صاحب آيو ته ميدان ۾ ڪڏهن به نه بيٺو آ، ڀڄي ويندو آ، ڪٿي به نه ايندو آ ۽ نه ڪو ٻيو ڪو ديوبندي ايندو آ. عام طرح سان سنڌ ۾ ته ڪو به ديوبندي، سنڌي ديوبندي، ڪو به اهڙو ڪونهي جو ڪو مناظري جي هام هڻي، صرف ڳالهيون ڪندا آهن، ٿورو گهڻو عبدالله شاهه تي هو پڏندا آهن، پر عبدالله شاهه به ڪڏهن ميدان ۾ ڪونه آيو آهي، ٻيا ته خالي ڳالهيون ڪندا آهن، ان کي مناظري جي طاقت اڄ تائين ڪانه رهي آهي. الحمدلله الله تعاليٰ اسان کي هر جڳهه تي سوڀ ڏني آهي. ۽ ان کان علاوه بدمذهبن سان شيعو شيعن سان منهنجو مناظرو ٿيو هو قلمي طرح تحريري اهو مناظرو الحمدلله اسان تائين اهو قلمي صورت ۾ اڄ به موجود آهي انشاء الله تبارڪ وتعاليٰ ڪو الله تعاليٰ موقعو عطا فرمائي ته انهي کي هاڻي جلد ئي شايع ڪنداسون ته جيئن شايع ٿي وڃي تمام مفيد معلومات ان ۾ آهي ان کي به شڪست ملي اهو هتڙي باقاعدي اچي لکت ڪري ڏئي ويو جيڪي شرط شروط ان سان طئي ٿيا ها ان مطابق هو پورو ڪونه آيو خدا تعاليٰ اتي به اسان کي فاتح ڪاميابي عطا فرمائي. سائين مهرباني. سائين انجمن طلباء اسلام جي بانين ۾ اوهان جو شمار ٻڌايو ٿو وڃي ان جي باري ٻڌائيندا. انجمن طلباء اسلام کان اڳ ۾ تقريباً ٽي چار تنظيمون اهل سنت جماعت جي شاگردن جون اسڪولن ۾ ڪاليجن ۾ هيون مختلف نالن سان. انهي زماني ۾ جڏهن انجمن طلباء اسلام کي منظم ڪري هڪڙي پليٽ فارم تي آندو پيو تڏهن مختلف نالن وارين تنظيمن کي گڏي اسان جي دوست محترم حاجي حنيف طيب، محمد يعقوب قادري ايڊووڪيٽ نواب شاهه، سائين سيد غوث محمد شاهه جيلاني ۽ فقير عبدالرحيم ۽ ٻيا اسان جا ساٿي دوست ها جن گڏجي ڪري هڪڙي ميٽنگ ڪراچي ۾ ڪئي هئي جنهن ۾ سڀني مختلف تنظيمن کي گڏي هڪڙي پليٽ فارم تي انجمن طلباء اسلام جي نالي سان منظم ڪيو ويو هو. الحمدلله انهي انجمن طلباء اسلام هڪڙي اهڙي شاگردن جي نوجوانن جي کيپ پيدا ڪئي جو تمام بهترين کان بهترين هن يونيورسٽين ۾ ڪاليجن ۾ ڪم ڪري شاگردن ۾ جذبه اسلام ۽ عشق مصطفيٰ کي بيدار ڪيو. ان جا اثرات اڃا تائين هر جڳهه تي نمايان نظر اچي رهيا آهن. هاڻي چونڪه ان انجمن طلباء اسلام ۾ به سياسي طرح ٻه ڌڙا ٿي ويا آهن، خدا تعاليٰ ڪري ته اهي پاڻ ۾ منظم ٿي وڃن ۽ جيڪڏهن پهرين جذبي سان ڪم ڪندا ته انجمن اڃا وڌيڪ فعال ٿي سگهي ٿي. قبلا ٻيو سوال آهي ته جماعت اهل سنت جي ابتدائي ۽ بنيادي مراحل ۾ شامل رهيا آهيو، ڪجهه ان تي روشني وجهوس. مان اڳ ۾ عرض ڪري آيو آهيان ته جماعت اهل سنت جو سڀ کان وڌيڪ Ali Production. کان وڌيڪ ڪم ڪراچي ۾ حضرت مولانا محمد شفيع اڪاڙوي رحمة الله عليه جي زماني ۾ ٿيو. ان زماني ۾ اسان جماعت اهل سنت سان وابسته هئاسون. ڪراچيء جي نشتر پارڪ ۾ جماعت اهل سنت جي تحت هڪ تمام هڪڙو وڏو اجلاس ٿيو هو، جنهن اجلاس ۾ اسان هتان سانگهڙ جي وفد جي صورت ۾ روانا ٿيا هئاسون. اسان سائين غوث محمد شاهه جيلاني دامت برڪاتهم العاليه مد ظله العالي رحمة الله عليه سان گڏجي ڪراچي ۾ ان جماعت جي اجلاس ۾ شريڪ ٿيا هئاسون. انهيء ۾ اڃا جمعيت جي دوستن ٽڪيٽون ڪونه فارم اڃا ڪونه ڀريا ها اليڪشن وغيره جا فنڊ جي ضرورت هئي سستائي جو به زمانو هيو اتي جماعت اهل سنت جي اجلاس ۾ مرحوم مولانا محمد شفيع اڪاڙي صاحب ولوله انگيز تقرير فرمائي ماڻهن کي چيو ته بابا توهان کان اسان ووٽ ته وٺنداسي پر توهان کي نوٽ به ڏيڻو پوندو يعني مالي امداد ڪيو پر ائين نه ته ڪو سڀاڻي هاڻي مان توهان کي اسٽيج تي چوان ٿو توهان مون کي هاڻي جو هاڻي هتي ڏيو. انهي زماني ۾ پئسي جي تمام گهڻي ويليو هئي. اڄوڪو دور ڪونه هو. مون کي ياد آهي ته مرحوم جڏهن اپيل ڪئي ته ماڻهو جوق در جوق هزارن جي تعداد ۾ اٿي مولانا صاحب کي پئسا ڏيندا رهيا. اسٽيج تي ايتري ته تعداد ۾ پئسا مليا جو هٿن ۾ وٺڻ کان وڌي ويا. جهوليون ۽ ڀريون ٻڌي پئسن جون نوٽ اتي اسٽيج تي رکيا ويا، جيڪي جماعت اهل سنت جي فنڊ ۾ جمع ڪيا ويا ۽ جماعت اهل سنت اهي جمعيت علماء پاڪستان تي خرچ ڪيا. اسان به شروع کان وٺي ڪري جماعت اهل سنت جي پليٽ فارم تي ان سان گڏ رهياسون. خاص ڪري سنڌ جي اضلاع ۾ اندروني سنڌ ۾ جماعت اهل سنت کي منظم ڪرڻ جي لاء اسان ڪوشش ڪئي سي. اسان سان گڏ ڪراچي جا علماء به هيا. الله تعاليٰ اسان جي اها خدمت قبول فرمائي. قبلا ٻيو سوال آهي ته علم الحديث تي توهان جي گهري نظر آهي سائين ڇا توهان محسوس ڪيو آهي ته اسان وٽ علم الحديث جو تدريسي معيار روز بروز گهٽبو پيو وڃي ان جي اصلاح جي باري ۾ ڪا اهڙي صورت جيڪا اوهان جي نظر ۾ هجي. علم الحديث الحمدلله تمام وسيع علم آ. پنهنجي زندگي جي مختصر عرصي ۾ جيڪا خدمت هن فقير کان پهتي آهي ته مدرسه صبغة الهديٰ جي دوري حديث جي شاگردن کي صحاح سته جي دوري پڙهائڻ جي دوران ۾ انهي ۾ محسوس اسان اهو ئي ڪيو ويو آهي ته رڳو سنڌ ۾ نه بلڪ تقريباً تقريباً پاڪستان جي تمام مدارس ۾ انهي طرف توجه گهٽبو وڃي پيو. جيترو اڳي منظم طريقي سان دور حديث جي مٿان توجه ڏنو ويندو هو، اوترو ڏنو ڪونه ٿو وڃي. ان جا اسباب ته گهڻا ٿي سگهن ٿا، پر وڌ کان وڌ جنهن ڳالهه کي مون محسوس ڪيو آهي، اها هيء آهي ته اسان جي مدرسن ۾ جيڪي مشرقي علومن جا يعني دنيوي امتحانات ڏياريا وڃن ٿا ۽ ان کان بعد ۾ شاگردن کي سرٽيفڪيٽ سندون ملن ٿيون اديب عالم فاضل جون ۽ جنهن جي بنياد تي هو عربي ٽيچر يا ڪاليجن ۾ ليڪچرار وغيره ٿي سگهن ٿا پوء اهي امتحان تمام شارٽ ڪورس ۾ ڏياريا وڃن ٿا. شاگرد اهو به سوچين ٿا ته جيڪڏهن اسان مڪمل دور حديث ۽ حديث تي دسترس حاصل ڪري مولوي، عالم، فاضل ۽ محدث بنياسين ته اسان کي نوڪري ته ڪانه ملندي. بس پوء مدرسن جي حوالي هونداسون. ذريعي معاش جي تلاش جي ڪري پوء هو هنن امتحانن کي ترجيح ڏئي شارٽ ڪورس پڙهي ۽ سندون حاصل ڪري ۽ وڃي ٿا ڪاليجن ۾، هاء اسڪولن ۾، يونيورسٽين ۾ نوڪري وٺي پنهنجي پيٽ جو گذر سفر ڪن ٿا ۽ علم حديث جي طرف جيڪو ان کي توجه ڏيڻ کپي اهو ڪونه ٿا ڏين جنهن جو اصل ڪارڻ اهو آهي جيڪڏهن وقت جي حڪومت سٺن محدثن کي علم حديث ڄاڻن ماڻهن کي يا دور حديث ۾ ڪامياب ٿيندڙ شاگردن کي هڪڙي اعزازي ڪا سند ڏي ۽ اها اهڙي سند هجي جنهن جي بنياد تي هنن کي ڪاليجن ۽ يونيورسٽين ۾ ڪا سٺي نوڪري ملي وڃي ته مان سمجهان ٿو ته اهو شعبو وري مضبوط ٿي سگهي ٿو. اڃا به الحمدلله جيڪو انحطاط ٿي چڪو هو انهيء کي ختم ڪرڻ جي لاء تنظيم المدارس جي تحت جيڪي امتحان ڏياريا وڃن ٿا ڇو ته انهن جي سند کي به تمام گهڻي ويليو آهي ۽ يونيورسٽي ڪميشن گرانٽ جي طرف کان اها سند منظور ٿيل آهي، تنهن جي ڪري ڪجهه نه ڪجهه وري به استحڪام اچي چڪو آهي دور حديث وارن کي، ڇو ته اتي امتحان تمام سختي سان ورتا وڃن ٿا، جيسيتائين حديث جي مٿان يا خاص طور صحاح سته جي ڪتابن تي شاگرد کي عبور نٿو ٿئي ته اهو امتحان نٿو ڏئي سگهي ته ڪجهه نه ڪجهه ان ذريعي استحڪام ٿيو آهي پر اڃا به مزيد جنهن استحڪام جي ضرورت آهي اهو اڃا ضرورت ان جي آهي ته اڃا وڌيڪ ان کي مضبوط بنايو وڃي، اهو مضبوط تڏهن بنايو ويندو جڏهن ڪجهه پاڪستان جي حڪومت ان ديني مدرسن جي سرپرستي ڪري، سرپرستي نه ڪندي ته شايد اهو وڌيڪ نظام خراب ٿي ويندو. قبلا! ٻيو سوال آهي ته ڇا موجوده دور ۾ ديني مدارس جي تدريسي عمل کان اوهين مطمئن آهيو ۽ معاشري ۾ مدارس جي ڪردار سان تبديلي متوقع آهي؟ الحمدلله ديني مدرسن شروع کان اڄ تائين معاشري جي سڌارڻ ۾ تمام گهڻو ڪردار ادا ڪيو آهي ۽ انشاء الله تعالي آئنده به معاشري جي سڌاري ۾ معاشري جي سڌاري ۾ ديني مدارس ئي صحيح معنيٰ ۾ ڪردار ادا ڪري سگهن ٿا. عام طرح سان موجوده دور جي تقاضائن مطابق ڪي ڪي اسان جا دوست خير خواهانه انداز ۾ چوندا هن ته مدرسن جي اندر موجوده دور جي مطابق تعليم ڏياري ڪانه ٿي وڃي يعني مطلب هنن جو اهو هوندو آهي ته جديد تعليمات ڏياري وڃي، سائنس پڙهائي وڃي، بائلاجي پڙهائي وڃي، امتحانات ڏياريا وڃن، هنن کي ٻين علمن کان روشناس ڪرايو وڃي جيئن ته اڄڪلهه جديد دور آ، سائنسي دور آ، ٽيڪنالاجي جو دور آ. انهي دور کي نظر ۾ رکي هو چاهين ٿا ته جيئن يونيورسٽين ۾ ڪاليجن ۾ تعليم ڏياري ٿي وڃي، مدرسن ۾ به اها ڏياري وڃي. اصل ۾ اها هنن جي خير خواهانه صلاح ته ضرور آهي، مشورو ته آهي، پر مان ان کي سطحي نظر سان ڏسان ٿو، اها سندن انتهائي سطحي سوچ آهي. اهو ڪيئن ته ڪو به ڪم ۽ ڪو به علمي فن جيسيتائين هن کي ماڻهو صحيح نموني سان ان تي گهري نظر نٿو رکي تيسيتائين اهو ان ۾ ڪامياب نه ٿيندو آهي. مدرسن جو اصلي مقصد آهي دين جي خدمت ڪرڻ ۽ جيد علماء پيدا ڪرڻ. مدرسن جو بنياد صرف انهي جي لاء آهي ته صحيح عالم پيدا ٿين ۽ صحيح عالم ان کي چئبو آهي جنهن جي سڀ کان اول قرآن ڪريم جي مٿان نظر هجي ۽ قرآن ڪريم جي علوم کان چڱي طرح واقف هجي. ان کان بعد ۾ ٻئي نمبر تي صحيح عالم اهو آهي ۽ ان کي ليکيو ويندو جيڪو حديث مبارڪ کي صحيح نظر سان پرکي، ڏسي، پڙهي ۽ سمجهي. ان کان بعد ۾ فقه ۽ ٻيا ديني علوم آهن. مدرسن جو مقصد صرف اهو آهي ته اهڙي قسم جا عالم ۽ اهڙا افراد پيدا ڪيا وڃن جيڪي قرآن، حديث ۽ فقه ۽ اسلامي تعليم کان چڱي طرح واقف هجن ۽ اهي ماڻهن کي انهي تعليم کان واقف ڪيا وڃن. مدرسا ان جي لاء ڪونه آهن ته ڪو اتي رياضي دان پيدا ڪيا وڃن، سائنسدان پيدا ڪيا وڃن، علم فلڪيات جا ماهر پيدا ڪيا وڃن يا ڪن ٻين علوم جا ماڻهو پيدا ڪيا وڃن نه توهان ڏسندؤ توهان تقريباً مون سان انهي ڳالهه ۾ متفق ٿيندؤ ته مثلاً هڪڙو مان توهان کي مثال ڏيان ڊاڪٽري پڙهائي وڃي ٿي پئي. ڪو به شاگرد آهي ايم بي بي ايس جو امتحان ڪري ڊاڪٽر ته بنجي ايندو آ ليڪن هو صرف ڊاڪٽر هوندو آ هن جي ڪا به حيثيت ٻي ڪانه هوندي آ جيسيتائين ڪو ايم بي بي ايس ٿيڻ کان بعد ۾ ڪنهن خاص فن ۾ نه مهارت حاصل ڪري مثلاً ڪو چيسٽ جو ماهر هوندو آ ته اهو پنهنجي فن ۾ جڏهن تمام اسپيشلسٽ ٿي ويندو آ ته ان جي ماڻهن وٽ وڌيڪ عزت ۽ ويليو هوندي آ. اهڙي طريقي سان ڪو اکين جو ڊاڪٽر هوندو آ، ايم بي بي ايس ته سڀئي هوندا آهن پر جيسيتائين هو ڪنهن خاص فن ۾ مهارت حاصل نه ٿو ڪري تيسيتائين هن جي ڪا حيثيت نه هوندي آ. ڪو اکين جو ماهر هوندو ته پنهنجي اکين ۾ هو نالو شهرت ڪرائيندو، ڪو دل جو ماهر هوندو، ڪو گردن جو ماهر هوندو، ڪو چمڙي جو ڊاڪٽر ماهر هوندو ته اهڙي طريقي سان جيسيتائين هو تخصص نه ٿو حاصل ڪري تيسيتائين اهو خالي ايم بي بي ايس هن جو ڪنهن به ڪم جو ڪونهي ڪو ته انهي طرف ڇو نه ٿو سوچيو وڃي ته ڀلا اهي اسان جا ڊاڪٽر وغيره جيڪي آهن سي صرف هڪڙي فن ۾ ڇو ٿا مهارت حاصل ڪن تمام چيسٽ جو به اهو ساڳو ماهر هجي دماغ جو به اهو ماهر هجي ڏندن جو به اهو ماهر هجي چمڙي جو به اهو ئي ڊاڪٽر ماهر هجي حالانڪه اها ڳالهه ناممڪن آهي جڏهن دنياوي علوم ۾ اهو ناممڪن آهي ته ديني علوم ۾ وري ديني علوم سان گڏ قرآن کي به ڄاڻي، حديث کي به ڄاڻي، اهو فقه کي به ڄاڻي، توهان جي علم الميراث کي به ڄاڻي پر هاڻي ان جي لاء توهان اها به پابندي رکو ته هاڻي اهو ڪمپيوٽر کان به واقف هجي، انگريزي کان به واقف هجي ته ۽ جديد علمن کان به واقف هجي ته اهو ان جي لاء تمام هڪڙو وڏو وزن آهي. اصل سمجهڻ سمجهه جو ڦير آهي ته علماء کي ۽ ديني مدارس کي ڇا ڪرڻو آهي؟ ديني مدارس ڇا جي لاء قائم ڪيا ويا آهن؟ ديني مدارس انهي لاء قائم ڪيا ويا آهن ته اهي دين سيکارن. ها، مان انهي سان متفق ضرور آهيان ته ديني علماء کي جيڪا رابطي جي زبان انگلش آهي اها سکڻ کپي ۽ اها ديني مدرسن ۾ سيکاري وڃي ڇو ته هو پنهنجو مافي الضمير قرآن ۽ حديث جو يا ديني مسائل وغيره جو انهي ٻولي ۾ انهن ٻين ماڻهن تائين ٻاهر ملڪن ۾ پهچائي سگهن ٿا ليڪن علماء ڪرام کي هروڀرو انهي پاري ۾ مڪلف نه بنايو وڃي. نمبر ٻه ته توهان پاڻ سمجهي سگهو ٿا ان مهانگائي جي دور ۾ ان جديد علوم جي لاء ڪروڙون اربون روپيا به ناڪافي آهن. جيڪڏهن انهي جي لاء ڪروڙون لاکون اربون روپيا خرچ ڪجن ٿا ان کان بعد ۾ اهي علم جا ماهر اهڙا پيدا ٿي سگهن ٿا. توهان انجنيئري کي وٺو، ٻين فنن کي وٺو، ان جي مٿو ڇا ٿو خرچ اچي؟ ديني مدرسا جيڪي اڳي ئي ڪسمپرسي جي حالت ۾ آهن، ماڻهن مخير حضرات جي زڪوات، صدقات، خيرات تي هو پلي هلي رهيا آهن. هاڻي انهن کي جيڪڏهن توهان مڪلف ڪندؤ، مجبور ڪندؤ ته توهان ان سان گڏ جديد تعليم به ڏياريو ۽ ته پوء هو پنهنجا اخراجات پورا ڪيئن ڪندا؟ ها، ائين ڪيو وڃي ته جيڪڏهن ڪو دين جي شوق جي لاء ڪن دوستن کي درد آهي ته پوء ان جي لاء بهتر طريقو منهنجي نظر ۾ اهو ئي آهي ته ڪاليجن جي اندر جتي سائنس پڙهائي ٿي وڃي، جنهن جاء تي ٻيا علوم پڙهايا ٿا وڃن پيا، اتي دين جو شعبو لازمي قرار ڏنو وڃي، اتي انهن کي دين سيکاريو وڃي. ائين نه هجي جيئن اڄڪلهه اسان جي ڪاليجن ۽ هاء اسڪولن ۾ براء نام عربي لازمي آ، ليڪن اتي پڙهائي ڪانه ٿي وڃي پئي، براء نام آ. ائين نه هجي. باقاعدگي سان جيئن ديني ڪورس مدرسن ۾ پڙهايو ٿو وڃي، تيئن يونيورسٽين ۾ ۽ ڪاليجن ۾ ديني ڪورس پڙهايو وڃي. ائين نه ته ڪو مدرسن کي يونيورسٽيون بنايو يا مدرسن جي مٿان ڪاليج مسلط ڪيو نه، بلڪ ڪاليجن جي مٿان توهان دينداري مسلط ڪيو، اتي قابل استاد دينداري جا دين پڙهائڻ وارا رکيا وڃن ته انشاء الله تعاليٰ اهو مسئلو ازخود حل ٿي ويندو. مهرباني سائين. ديني جماعتن جي باري ۾ هڪ اهڙو فارمولو جنهن سان اسان ملڪي يڪجهتي لا ڪم ڪري سگهون ۽ اسلامي انقلاب طرف وڌي سگهون مهرباني ڪري انهي باري ۾ اسان کي آگاهه فرمائيندا. اسلامي انقلاب جي لاء ۽ ديني جماعتن جي منظم ٿيڻ جي لاء تمام وڏي جدوجهد جي ضرورت آهي ۽ وڏي قرباني جي ضرورت آهي. اڄڪلهه سڀ ڪنهن ماڻهوء ديني جماعتن خاص ڪري انا جو مسئلو بنائي ڇڏيو آهي. دين جو درد گهٽ آهي. پارٽي بازي نالي کي وڌائڻ جي لاء تمام گهڻو شوق ۽ شهرت جي ڳالهه آهي. اوهان ڏسندؤ ته هڪڙي ئي مسلڪ جي پارٽين ۾ ڪيئي ڌڙا آهن، جنهن منجهان اهو اندازو لڳائي سگهجي ٿو ته دين جو درد گهٽ آهي، انانيت گهڻي وڌي وئي آهي. منهنجي نظر ۾ انهي جماعتن کي منظم ڪرڻ جي لاء بهتر کان بهتر طريقو اهو ٿي سگهي ٿو ته اهي جماعتون جا جيڪي به پراڻا سربراهه ۽ سرپرست آهن، اهي سڀئي مستعفي ٿي وڃن ۽ نئين قيادت کي اڳتي وڌائڻ آڻڻ جي ڪوشش ڪئي وڃي، ڇو ته پراڻن کي اها پنهنجي انا جو مسئلو ۽ انهن پراڻن کان سندن تجربن منجهان فيض فائدو وٺجي، مگر انهن جي قيادت کي ختم ڪري نوجوان قيادت آندي وڃي ۽ اها نوجوان قيادت آندي وڃي جيڪي دين جي سوجهه بوجهه به رکندا هجن ۽ ايثار ۽ قرباني جو جذبو هن ۾ پيدا هجي، ٿي سگهي ٿو ته اهي اڳتي هلي نوجوان ڪو ڪم ڪن ته الله تعاليٰ ڪندو اسان جي ملڪ ۾ ڪو ديني انقلاب اچي سگهي ٿو. قبلا حر تحريڪ ۾ توهان جي خاندان جو ڪردار ۽ 1965 ۽ 1971 جي جنگ دوران ۾ جيڪڏهن توهان جي خاندان ڪو حصو ورتو هجي ته مهرباني ڪري ان باري ۾ ٻڌائيندا. مجموعي طرح سان حر جماعت جا اسين فرد آهيون، جهڙي نموني سان حر جماعت خصوصاً 1940 کان 43 تي متاثر ٿي هئي ته ان سان حر جماعت سان گڏ اسان جو خاندان به متاثر ٿيو هو پر جاگرافائي حساب سان حر تحريڪ زياده متاثر سانگهڙ ضلعي ۾ ٿي هئي يا وري خيرپور ضلعي جي صرف ناري تعلقي ۾ متاثر ٿي هئي. باقي سنڌ جا ٻيا اضلاع يا ٻيا علائقا ايترو متاثر ڪونه ٿيا، جنهن جو اصل سبب اهو هو ته حر جماعت جي اڪثريت سانگهڙ ضلعي ۾ يا ناري تعلقي ۾ هئي. ان جي ڪري متاثر به اهي ٿيا. اسان به جماعت سان گڏ متاثر ٿياسين پر چونڪ اسان ضلعي خيرپور جي ميرواهه تعلقي ۾ رهندڙ هئاسون جٿي جماعت جا ماڻهو تمام ٿورڙا نه هجڻ جي برابر هئا تنهن جي ڪري خاص طور سان انگريزن جو عتاب وغيره يا حڪومت جو جيڪو امتحان هو سو ميرواهه تعلقي وارن تي گهٽ هو انهي لحاظ جي ڪري اسان جو گهر تقريباً ڪجهه نه ڪجهه بچو رهيو ليڪن جماعتي حساب سان اسين متاثر هئاسون. 1965 جي لڙائيء ۾ بفضله تعاليٰ منهنجي والد صاحب جن 65 جي جنگ ۾ بنفس نفيس حصو ورتو، جيئن حر مجاهدن کي پير سائين جن، پير سائين باگاري جن دامت برڪاتهم العاليه ڀرتي جي لاء حڪم فرمايو ته منهنجو والد صاحب انهي زماني ۾ اسڪول ۾ استاد هئا پر طويل موڪل لکي پاڻ ميدان جهاد ۾ شامل ٿيا جو پاڻ ان چولستان واري علائقي ۾ يعني گهوٽهڙو وارو علائقو انهي پاسي پاڻ جنگ جي ميدان ۾ هئا خاص طور اسان جو گهوٽهڙو جو قلعو فتح ٿيو هو جن مجاهدن ڪيو هو، انهن مجاهدن جي پلٽڻ ۾ اسان جو والد صاحب ڪمپني ڪمانڊر هو. ڪمپني ڪمانڊر مرحوم عبدالڪريم نوناري هو. والد صاحب جن دستي ليڊر هئا. دستا ٺهيل ڪمپني ۾ دستا هوندا ها انهي ڪمپني ڪمانڊر مرحوم عبدالڪريم نوناري هو ۽ والد صاحب اسان جا دستي ليڊر هئا جن اتي گهوٽاڙو جي ميدان تي انڊيا جي سرحد ۾ اندر وڃي ڪافي علائقو جيڪو حرن ڇڏايو هو انهي ۾ اسان جو والد صاحب گڏ هئا اتي. 1965 ۾ والد صاحب جن جنهن طرف ويا هئا، گهوٽاڙو واري پاسي، منهنجو وڏو ڀاء مولوي عبدالغفور صاحب جن اهي به ناري واري محاذ تي ويل هئا. استاد سائين مولانا محمد صالح سائين رحمة الله عليه کي والد صاحب جن خط لکيو هو گهوٽاڙو تان ته مان به ميدان جنگ ۾ جهاد لاء ويل آهيان، منهنجو ٻيو پٽ يعني عبدالغفور ڀاء، منهنجو وڏو ڀاء بابا سائين جو فرزند، اهو به ميدان جنگ ۾ آهي. بابا سائين استاد سائين کي خط ۾ لکيو ته عبدالرحيم کي به اجازت ڏيو ته اهو به ميدان جنگ ۾ اچي. استاد مولوي محمد صالح سائين رحمة الله عليه جن جيڪو والد صاحب کي خط لکيو سو خط اسان وٽ اڃا محفوظ آهي. انهي خط ۾ استاد سائين جن فرمايو ته تون پاڻ به جهاد ۾ آهين، تنهنجو پٽ به جهاد ۾ آهي، هن کي ڇڏ ته هي هتي پڙهي. ڇا جي لاء ته هي جيڪو جهاد ڪندو اهو انشاء الله تعاليٰ دائمي جهاد هوندو. استاد سائين جون دعائون ٿيون ۽ الحمدلله علم جي خدمت ڪرڻ به هڪڙو جهاد اڪبر آ. منهنجو ٻيو ننڍو ڀاء آهي مون کان به ان جو نالو منظور حسين آ اهو به 1971 واري لڙائي ۾ ميدان ۾ جنگ ۾ ويو. الحمدلله جيڪو الله تعاليٰ خدمت جو موقعو ڏنو سو اسان جي خاندان کنيو آهي. قبلا توهان جهڙن ماڻهن جي خود نوشت هڪ اهم ضرورت آهي. ڇا توهان ان طرف توجه ڏنو آهي؟ خود نوشت جي لاء جيتري قدر توهان مشورو ڏنو آهي، انهي مشوري کان اڳ ۾ ئي ڪافي عرصي کان وٺي ڪري آئون سوچان پيو، ڇو ته ڪو به ماڻهو جڏهن جهان ڇڏي ويندو آ ته ان جي پويان هن جا خوش عقيدت ۽ معتقد شاگرد وغيره اهڙيون اهڙيون ڳالهيون لکندا آهن جيڪي هن ۾ نه به هونديون هن پر جيسيتائين اهي ڪوڙ سچ ڪري هن کي پڏائيندا ناهن تيسيتائين هن جي سوانح مزو نه ڪندي آ. تنهنڪري آئون انهي کان تمام گهڻو متنفر هوندو آهيان. آئون چاهيان ٿو ته پنهنجي زندگي متعلق ٽوٽا ڦوٽا الفاظ ٿورا گهڻا پاڻ لکي وڃان ته جيڪڏهن دنيا مان ڪو وڃڻ ٿئي ته ٻئي کي پٺيان منهنجي ڪوڙ هڻڻ جي ضرورت نه پوي. منهنجي پنهنجي جيڪا شيء لکيل هوندي سا اها ئي مستند وڌيڪ هوندي. انشاء الله تعاليٰ انهي طرف توجهه ڏبو صرف انهي نيت سان ته جيئن ڪو پويان ڪوڙ هڻي ڊيگهه ۽ واڌاء نه ڪري، ورنه مون کي پنهنجي حوال لکڻ جي ضرورت ڪانهي ڪا. سائين آخري ٻه ٽي سوال آهن ته زندگي ۾ توهان کي ڪهڙي شيء سان شديد نفرت رهي آهي؟ زندگي ۾ شديد نفرت جي لاء توهان جو سوال تمام اهم آ. نفرت مسلمان کي هر برائي کان هجڻ کپي. هر برائي کان نفرت هجڻ کپي. الحمدلله مون کي به تقريبن هر برائي کان نفرت هوندي آ پر توهان جي چوڻ مطابق شديد نفرت مون کي ڪوڙ کان گهڻي هوندي آ. ڪوڙ ڳالهائڻ مون کي تمام گهڻو ناپسند هوندو آهي. سائين اوهان زندگي جي وڏي خواهش جي باري ۾ ٻڌايو. زندگي جي وڏي کان وڏي خواهش اها آهي ته الله تعاليٰ مديني ۾ موت ڪري. توهان جي زندگي ۾ پيش اچڻ واريون محترم شخصيتون ڪجهه ٻڌايو. مان جيئن عرض ڪري چڪو آهيان اسان جا مشائخ، اسان جا استاد ۽ ٻيا سنڌ جا مشهور عالم جن سان اسان جي نيازمندي رهي آهي خصوصاً مان چند ماڻهن جو ذڪر ڪندس جيڪي هن مهل دنيا تي موجود ناهن. اسان جي پڙهڻ واري زماني ۾ حضرت علامه عبدالباقي همايوني رحمة الله عليه جيڪي مولانا عبدالغفور همايوني رحمة الله عليه جي درگاهه جا سجاده نشين ها اهي درگاهه شريف تي ايندا ها انهن جي زيارت نصيب ٿي ان کان بعد ۾ حضرت علامه محمد ابراهيم ڳڙهي ياسين وارا بزرگ جيڪي اسان جي استاد سائين مفتي محمد صاحبداد سائين رحمة الله عليه جن جا هم درس هئا انهن جي زيارت نصيب ٿي پنجاب جو مشهور عالم دين حضرت علامه مولانا محمد عمر اچروي رحمة الله عليه ۽ سنڌ جو مشهور واعظي حضرت پير غلام مجدد سرهندي مجاهد اسلام جيڪو بد مذهبن جي لاء کلي تلوار جهڙو عالم دين هوندو هو ۽ مبلغ اسلام حضرت مولانا قاضي دوست محمد بلبل سنڌ ۽ ان کان علاوه جيئن مون پهرين به عرض ڪيو آهي حضرت پير طريقت حضرت مولانا محمد قاسم مشوري صاحب رحمة الله تعالٰي عليه انهن جي شخصيت به تمام هڪڙي عجيب شخصيت ۽ عشق رسول واري شخصيت هئي ان کان سواء پير خواجه محمد عبدالغفار رحمت پور شريف وارا بزرگ انهن جي به مان 1956، 57، 58 ٽن سالن ۾ مسلسل ٽي دفعا زيارت نصيب ٿي هئي ۽ اتي هڪ دفعو ٻه دفعا ٽي دفعا رحمت پور شريف وڃڻ ٿيو هو ۽ اهي بزرگ به تمام فياض بزرگ ها جن پنهنجي دور ۾ تمام هڪڙي دين ۽ سنت کي جيارڻ جي سٺي خدمت ڪئي آهي. قبلا ٻيو سوال آهي ته اعليٰ حضرت محسن ملت پير سائين پاڳارا دامت برڪاتهم عاليه جي حاليه اهل سنت ۽ جماعت کي فعال بنائڻ لاء ڪوشش ۾ توهان ڪيتري قدر عملي سهڪار ڪري رهيا آهيو؟ ها پير سائين جن الحمدلله جماعت اهل سنت ۽ جمعيت علماء اهل سنت کي منظم ڪرڻ جي لاء تمام گهڻي ڪوشش ڪئي آهي. اسان سندن سهڪار ڇا اسين ته سندن غلام آهيون، سندن حڪم کي هر وقت لبيڪ چوڻ جي لاء تيار آهيون. پاڻ انشاء الله تعالي ملتان سني ڪانفرنس جي لاء تياري فرمائي رهيا آهن ۽ سندن جيڪو به حڪم هوندو اسان هر طرح انهي سان وابسته آهيون ۽ رهنداسون. الله تعالي سڀني سني مسلمانن کي توفيق عطا فرمائي. اسان پير سائين سان هر طرح سهڪار ڪرڻ جي لاء تيار آهيون. سندن حڪم جيڪو هوندو اسان ان تي لبيڪ ڪرڻ لاء تيار آهيون. قبلا درگاهه شريف جي بزرگن جي ڪرامتن جي باري ۾ ڪجهه فرمائيندا ۽ ڪرامت جي شرعي حيثيت ۾ ڪجهه ٻڌائيندا. ڪرامت جي شرعي حيثيت جي باري ۾ توهان جو سوال آهي ان جي باري ۾ اهل سنت جماعت ۾ ۽ معتزلن ۾ فرق ئي ڪرامت آ. معتزله جيڪو گمراهه فرقو آ اهو ڪرامت جو منڪر هوندو آ ۽ اهل سنت جماعت جي نشانن منجهان ٻين نشانن منجهان هڪڙي اها به نشاني آهي جيئن اسان جي عقائد جا ڪتاب جيڪي اسان پڙهون پڙهايون ٿا انهن ۾ لکيل آهي ته ڪرامات اولياء حق الله تعاليٰ جي ولين جون ڪرامتون برحق هن جن جو ثبوت قرآن مجيد ۾ آصف بن برخيا جي واقعي مان ملي ٿو حضرت بي بي مريم رضي الله تعالٰي عنها جي واقعات ۾ ملي ٿو. احاديث مبارڪه ۾ صحابه ڪرام جون تمام گهڻيون گهڻيون ڪرامتون مذڪور آهن. ان کان علاوه اولياء الله جي ڪرامتن جو ذڪر سندن تذڪرن ۾ ملي ٿو، جيڪي مستند روايتون ۽ معروف روايتون آهن. ڪرامت جي شرعي حيثيت ايتري قدر آهي جو آئون ائين به چوڻ لاء تيار آهيان ته جيڪو ڪرامت جو منڪر آهي سو بي دين آهي. اهل سنت الجماعت کان خارج آهي. قطعي طور سان سني سڏائڻ وارو ڪرامت جو منڪر نه ٿو ٿي سگهي. شرعي حيثيت ته هن جي اها ئي آهي. باقي رهيو سوال اسان جي مشائخن جي باري ۾ اوهان پڇيو آهي ته درگاهه شريف جي مشائخن جي ڪرامات جي باري ۾ توهان ڪجهه بيان ڪيو. مان ته ٻين روايتي ڪرامتن کي ايترو ڪونه ٿو اهميت ڏيان ليڪن مشهور ۽ معروف جيڪا ڪرامت هن دور ۾ به درگاهه شريف جي بزرگ شخصيتن جي خصوصاً پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي آهي جو پوڻا 200 سال گذري وڃڻ کان بعد ۾ به درگاهه مبارڪ تي اڄ تائين ڪو به غير شرعي ڪم ڪونه ٿي رهيو آهي. حضرت روضي ڌڻي رحمة الله عليه جهڙي نموني سان سنت جو احياء فرمايو انهي طريقي سان اها سنت جو سلسلو اڄ به جاري آهي. سائين آخري سوال آهي ته اسان جي جماعت ۾ ديني اسلامي پروگرامن کي ڀرپور نموني سان هلائڻ جي لاء ڪي اوهان جون تجويزون هجن ۽ ان کي ڪامياب ڪرڻ جي لاء ڪجهه مهرباني ڪري ٻڌائيندا. اسان جي جماعت نه بلڪ سڀني مسلمانن جي لاء ان سان گڏ اسان جي جماعت به شامل آهي اهو ڀرپور ديني پروگرام هلائڻ جي لاء منهنجي نظر ۾ وڌ کان وڌ ان کي پنهنجي اولاد کي ديني تعليم ڏيارڻ کپي. ڇو ته دين جي تعليم جيستائين اولاد ۾ نه هوندي، اهو اسان جو اولاد جو نسل اڳتي هلي اسان جي ملڪ جو خيرخواه ٿيڻو آهي. اولاد جاهل رهجي وئي ته ڪجهه ڪونه ٿيندو. جيڪڏهن دين کي ڀرپور نموني سان منظم طريقي سان موثر نموني سان ملڪ ۾ جاري ۽ نافذ ڪرڻو آهي ته ان جو بهتر کان بهتر طريقو آهي ته پنهنجي اولاد کي ديني تعليم ڏياري وڃي. مهرباني سائين. هي رڪارڊ هي پروگرام اسان جيڪو آهي سو بتاريخ پنج شوال سن 1420 هجري مطابق 12 جنوري 2005 جي رات مدرسه صبغت الهديٰ ۾ رڪارڊ ڪيوسون جيڪو الهديٰ جي لاء انشاء الله تعاليٰ شايع ڪيو ويندو. هن وقت ۾ ٽائيم 11:30 ٿي رهيو آهي. سائين جن جي وڏي وڏي مهرباني سائين پنهنجي مصروفيت جي باوجود اسان کي ٽائيم ڏنو. سائين الله تعاليٰ کين خضر حياتي فرمائي. آمين.